أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: يا أيها الناس إن وعد الله حق فلا يغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. مانا بۇ ئاللا تائالانىڭكى تۆۋەنكى ئايىتى، يەنى ئىككى ئايەتنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا، ھەي ئىنسانلار، جەزمەن ئاللا تائالانىڭكى ۋەدىسى ھەقتۇر. ئۇ ئاللا تائالا ۋەدە قىلغان، ئۇ ۋەدە قاۋۇ، يەنى ھەر قانداق بىر جاننىڭكى ئۆزى ئۆلگەندىن كېيىن ئۇنى قايتا تىرىلىپ، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشنىڭكى ئۆزىدىن ھېساب ئېلىش، تىرىلدۈرۈش. مانا بۇ نېمىدۇر ئۇ؟ ئاللا تائالا مانا ۋەدە قىلغان. مەن سىلىنى مەلۇم مۇددەت بۇ يەردە ياشاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەن سىلىنىڭكى جېنىڭنى ئېلىپ، مەن ئۇ دۇنيادا سىلىنى قايتىدىن تىرىلدۈرۈپ، يەنى مۇشۇ دۇنيادىكىدەك جانلىق ھالەتكە ئەكىرىپ، مەن سىلىدىن ھېساب ئالىمەن، دەپ، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلغان، ۋەدىچۇ قىلغان. ۋەدە قىلغان بولغاندىكىن بۇ دۇنيانىڭكى ھاياتى مەلۇم بىر مۇددەت، مەڭگۈ ئەبەدۇل ئەبەدچۇ ئەمەس. بۇ دۇنيانىڭكى ھاياتى ۋاقىتلىق بىر ئۆتەڭ. قانداقكى مۇساپىر ئادەم مانا ئاشۇ ئۆزىنىڭكى چىققان ئاشۇ ئۆيىدىن مانا ئاشۇ نىشانغا بارغۇچىلىك ئارىلىقتا مانا بىر قانچە يەردە قونۇپ ماڭىدىغان نېمە ئۇ؟ چۈشۈپ ماڭىدىغان بىر ئۆتەڭ، بىر يەر. ئۇنداق بولغاندىكىن سىلەر مانا، ئۇنداق بولغاندىكىن ھامان بۇ دۇنيادىن كېتىپ قالىسەن، كەتكەندىن كېيىن سېنىڭكى ئاخىرقى نىشانىڭ بولغان ئۇ نېمە؟ ئاخىرەت دۇنياسى. ئاخىرەت دۇنياسى بولغاندىكىن سىلەر ئۇ يەرگىچۇ بارىسىلەر. ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردە نېمە قىلىسىلەر؟ ئۇ يەردە مېنىڭ ئالدىمغا كېلىپ ئۇچقۇچىسىلەر. ئۇچقۇچۇپ مەن سىلىنىڭكى ھەر بىرىڭلاردىن بىردىن بىر ھېسابچۇ ئالىمەن. مانا بۇ ئاللا تائالانىڭكى پۈتۈن ئىنسانىيەتكە بەرگەن نېمىسى ئۇ؟ ۋەدىسى. بۇ نېمىدۇر دەيدۇ ئاللا تائالا؟ بۇ ھەق. بۇنىڭدا ھېچقانداق شەكچۇ يوق. نېمىشقا؟ چۈنكى بۇنى ئىسپاتلايدىغان نەچچە مىليونلىغان دەلىل ئىسپاتچۇ بار. ئەقلىي ۋە نەقلىي، يەنى ئەقىلدىن ئىبارەت بولغان مانا ناھايىتى جىق نېمىلەر بار، دەلىللەرچۇ بار. مۇشۇ دەلىلغا ئاساسەن بۇنىڭكى ھەق ئىكەنلىكى نېمە ئۇ؟ جەزمەن. ئۇنداق بولغاندىكىن، سىلىنى مانا ئالداپ قويمىسۇن ھاياتى دۇنيا. مانا دۇنيادىكى ئىشلارنىڭ ئۆزى، مۇشۇ ھاياتقا تەئەللۇق بولغان، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى سىلىنى ئالداپ قويۇپ، مەڭگۈ ئۆلمەيدىغاندەك، ھېسابچۇ بەرمەيدىغاندەك، ئۇنداق ياشىتىپ قويىدىغان ئىشنىچۇ ئۇنداقچۇ قىلمىسۇن. دۇنياغا ئالدىنىپ قالماڭلار. ۋاي، پۈتۈن ھاياتنىڭكى ئۆزى مۇشۇ ئوخشايدۇ. قىلغىنىمنى قىلىۋالىمەن، ئەتكىنىمنى ئېتىۋالىمەن. بۇنىڭدا ھېچقانداق بىر سورايدىغان بىر كۈچ يوق. ئۇنداق بولغاندىكىن ھارام بولامدۇ، زۇلۇم بولامدۇ، خاتا بولامدۇ، ھەممىنى قىلىۋالسامچۇ بولىدۇ. مەن ھەمىشە مۇشۇ دۇنيانى دەپ ياشايمەن. پۈتۈن لەززەت، پۈتۈن مانا بەخت-سائادەتنىڭكى ھەممىسى مۇشۇ يەردە دەپ ئۇنداق نېمە قىلماڭلار. ئۇنداق بىر نېمىگە، كىچىككىنە بىر مەنپەئەتنىڭ ئۆزىگە ئالدىنىپچۇ قالماڭلار. ۋەلا يەغۇررەننەكۇم بىللاھىل غەرۇر. يەنە شۇنىڭدەك سىلىنىڭكى ئۆزىنى ئاللا تائالادىن بىر ئالدىغۇچى، گۆللىگۈچى، مانا بىر نېمە بار، شەيتانچۇ بار. گۆللەيدىغان بىر كۈچ بار. شۇ كۈچنىڭكى ئۆزى سىلىنى ھەرگىز ئاللادىن ئالداپ قويمىسۇن. ئاللادىن ئالداپ قويمىسۇنكى، ھە، ھېچنېمە بولمايدۇ. يەنە ئاللا تائالا نېمە بار؟ يەنە مۇشۇنداق گۇناھ ئىش، خاتا ئىشنى قىلىپ قويساڭ، مۇشۇنداق ئىشنى قىلىپ، ئاشۇنداق ئاخىرىغا تۆۋىنى بىر قىلىۋالساڭ، ئاللا تائالا دېگەن راھمان، رەھىم، ھەم تۆۋىنى قوبۇل قىلىدىغان زات دەپ ئۆزى نەچچە يەردە قۇرئانى كەرىمدە دېدى. ئۇنداق بولغاندىكىن سەن ھازىر ياش، ياش بولغاندىكىن تازا قىلىۋالە، ئېتىۋالە. مۇشۇنداق قىلساڭ، مانا ئاللا تائالا شۇ دۇنيا ياكى ئاخىرقى ھاياتىڭدا تۆۋە قىلىپ بىرلا قىلساڭ، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ، ئاشۇنداق شەيتاننىڭ ئۆزى، ئاشۇنداق گۆللەيدىغان، ئاشۇنداق كۈچنىڭ ئۆزى سىلىنى نېمە قىلىپ قالىدۇ، گۆللەپچۇ قالىدۇ. مانا بۇنىڭغا نېمە قىلماڭلار، ئالدانماڭلار. بۇنىڭغا نېمە قىلماڭلار، ئالدانماڭلار. مانا بۇ يەردە غەرۇر دېگەن گەپنىڭ ئۆزى شەيتان دەپ تەپسىرچۇ قىلىشىدۇ. نېمىشقا؟ چۈنكى شەيتان سىلى ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ دۈشمەندۇر. سىلىنىڭكى ھېچقانداق ۋاقىتتا ياخشى، ئوبدان، مەنپەئەتلىك بۇنداق بىر ئىش قىلىشىڭلارنى ۋە ئىش بولۇشنىڭكى ئۆزىنى بۇنى نېمە قىلمايدۇ، ئۇ شەيتان سىلىنى ياخشى كۆرمەيدۇ. قانداق قىلىپ بۇ ياخشى ئىشنىڭكى ئەڭ ئاخىرى نېمە؟ ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، رەھمىتى بىلەن جەننەتكە چۈشۈپ كىرىش. مانا بۇنى شەيتان نېمە قىلىدۇ؟ سىلدىن بۇنى توسىدۇ. توسۇپ قانداق قىلىدۇ؟ پۈتۈن ھاياتنىڭ ھەممىسى مۇشۇ دۇنيادا. كۆردۈڭمۇ؟ مانا ئاللا بولسا، مانا قانداق قىلىۋاتىدۇ؟ مۇئمىن مۇسۇلمانلارغا قاراپ باقە. مانا مۇشۇنداق كاپىرلارنى ئېزىۋاتىدۇ، خارلاۋاتىدۇ، ھاقارەت قىلىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. قىلمىغان ئىش قالمىدى، قېنى قىلسا بولمامدۇ؟ ياكى بولمايدۇ، بۇ كاپىرلارغا نېمە قىلغان گەپ. ياكى بولمايدۇ، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، يا ئىمان ئاجىز ئادەمنى ئالدايدىغان گەپ. كۆردۈڭمۇ؟ سەن دېگەن بۇ دۇنيادا ياشىۋالغان، ياشىۋالە، ئېتىۋالە، مانا ئۇ نېمە قىلە دەپ شەيتان ۋە شەيتانلاشقان ئىنساننىڭ ئۆزى، مانا ھازىرقى دۇنيادا ئۆزىمىز كۆرۈۋاتقاندەك، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىدۇ؟ ئالدىن توسىدۇ. ھەر خىل سەۋەب بىلەن. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دۈشمەنلىك قىلىدۇ. نېمىشقا؟ بۇنىڭكى ئورنىغا مەن نېمە قىلاي؟ شەيتاننىڭ ئۆزى، ما ئىنسانلارنىڭ ئۆزى، ياخشى ئادەمنىڭ ئۆزى، ما ياخشى قىلىۋالىدىغان ئىشنىڭكى ئورنىغا مەن بۇنى توسىدىغان. توسىدىغاننىڭ شەكلى بەك جىق. مەن يا ھەر خىل سەۋەبنى كۆرسىتىدۇ، ئانداق مۇنداق قىلىدۇ. مانا ئۇنىڭ ئورنىغا باشقا ئىشنى، ھارام، خاتا ئىشنى شۇ بەكىتىدۇ. ئۇنى قىزىقتۇرىدۇ. ئۇنى ھەر خىل شەكىلدە ئۇنى ھەر ئادەمنىڭ ئۆزىگە، مانا ئۇنى نېمە قىلىدىغان، ئۇنى ياخشى كۆرىدىغان ھالەتكە ئەكېلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق شەيتان نېمە قىلىدۇ سىلىگە؟ مانا ئوپئوچۇق ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلىسىلەر، بۇ ئىشنى قىلىشلار سىلىنىڭكى مانا بۇ دۇنيالىقىڭلار ھەم ئۇ دۇنيالىقىڭ ئۈچۈن يوقايدۇ. دۈشمەن دېگەن مۇشۇنداق شەيتان دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ شەيتاننىڭ ئۆزىنى سىلەر نېمە قىلىڭلار؟ دۈشمەن تۇتۇڭلار. دۇنياغا ئالدىنىپ كەتمەڭلار. ھەممىسى شەيتاننىڭ نېمىسى ئۇ؟ قىلىقى. جەزمەن پەقەتلا مانا قىچىرىدۇ. دەۋەت قىلىدۇ بۇ شەيتان ئۆزىنىڭكى جامائىتىنى. ھىزب، يەنى ئۆزىگە مەنسۇپ بولغان نېمىسى ماقۇل دېسە، بۇنىڭ ئىچىدىن يېتىلەپ، نېمە دېسە ماقۇل دەپ دىكىلداپ ماڭىدىغان ئادەمنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھازىرقىدەك مانا قانداق قىلىدۇ؟ ئۇ دەۋەت قىلىپ قىچىرىدۇ. نېمە ئۈچۈن؟ ئەسھابۇ سەئىر. يەنى ئەڭ كۆيدۈرۈپ تۇرىدىغان، ئەڭ ئەشەددىي ئازاب بولغان، مەڭگۈ ئەبەدۇل ئەبەد ئۇ يەردە چىقمايدىغان، مانا مۇشۇ دوزاخنىڭ ئىگىلىرى بولۇپ، شۇ يەردە ياشاشقا نېمە قىلىدۇ بۇلار؟ مانا مۇشۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق بولسۇن دەپ قىچىرىدۇ. قىچىرىپ ئاندىن كېيىن مەنمۇ دوزاخقا كىرگەندىن كېيىن، مەنمۇ يالغۇز قېلىپ قالماي، بۇ ئىنساننىڭ ئۆزى مەنپەئەت ئېلىپ، جەننەتكە كىرىپ قالمىسۇن دەپ ھەسەت قىلىپ، ئۇنى چىدىماي، قانداق قىلغان گەپ، ما دۇنيانىڭ ئۆزىدە پۈتۈن ئۆزىگە ئەگەشكەن، ماقۇل دېگەن ئاشۇنداق ئىنسانلارنىڭ ئۆزىنى ھەر خىل سەۋەبلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئازدۇرۇپ، مەن بىلەن بىللە دوزاختا بىللە كۆيلى دەپ مۇشۇنداق نېمە قىلغان نېمە ئۇ؟ مانا مەخلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ شەيتاننىڭكى ئارقىسىغا كىرىپ، دۇنيانىڭكى ھاياتىغا، ۋاي، ئا گۈزەلكەن، ما چىرايلىقكەن، يېۋالدىم، ئىچىۋالدىم دەپ، بۇنىڭكى قارشىلىقىدا بولغان ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەيدۇ؟ بۇنىڭكى ھېساباتى بارمۇ، يوقمۇ؟ ھالالمۇ، ھاراممۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ خاتامۇ، باتىلمۇ؟ مانا بۇ قايسى توغرا؟ دېگەننى نېمە قىلماستىنلا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئارىماستىن ئۇنداق ئىشنىچۇ قىلىۋېرىدىغان گەپ. مانا بۇ شەيتاننىڭ نېمىسى ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدەك، مانا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدەك ئەڭ مۇھىم بولغان نەرسىنىڭ ئۆزى پۇل. پۇل بولسا ھەممىنى قىلالايدۇ. ھالال بولامدۇ، ھارام بولامدۇ؟ بىز بۇنىڭ بىلەن نېمىمىز يوق؟ ئىشىمىز يوقچۇ، ئىشىمىز يوق. ھە، پۇلنى تاپساقلا بولىدۇ. مەيلى ئۇرۇپ تاپىمىزمۇ، ئالداپ تاپىمىزمۇ، مەيلى گۆللەپ تاپىمىزمۇ، يالغان قىلىپ تاپىمىزمۇ؟ زادى مۇشۇنى قىلمىساق بولمايدىكەن دەپ، مانا مۇشۇ ئىشنىچۇ قىلماقتا. بۇ نېمە؟ شەيتاننىڭ ئىشى. شەيتان شۇنىڭ بىلەن بۇ ئىشنى نېمە ئىش قىلغۇزىدۇ؟ چۈنكى سېنىڭكى ھاياتىڭ مۇشۇ ھاياتتىن باشقا بىر ھايات يوق. يېۋالىدىغان، ئىچىۋالىدىغان، ياشىۋالىدىغان، لەززەت ۋە شەھۋەتتىن ئىبارەت بولغان، مانا كۆڭلىنى خوش قىلىدىغان، راھەتلەندۈرىدىغان، ئىچ پۇشۇقىنى چىقىرىدىغان يەرنىڭ ئۆزى پەقەت مۇشۇ. بۇنىڭدىن باشقا بىر يەرچۇ يوق. ھەم سېنىڭكى ھازىرقى ياشلىق، ھەم ئەڭ نېمە كۈچىگە يەتكەن نەۋەر ۋاقتىڭ. ئۇنداق بولسا قىلىۋالە، ئېتىۋالە دەيدىغان مۇشۇنداق ئىشنىچۇ قىلغۇزىدىغان گەپ. قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئىنسان بۇ ئۆزىنىڭكى نەپسى، شەھۋىتى، ئۆزىنىڭكى مانا ھاۋايى ھەۋەسكە ئەگىشىش ئارقىلىق مانا دىندىن چىقىپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى مانا تونۇماي، بۇنى خاتا ئىشنى قىلىپ، ئاخىرىدا ئاندىن بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادىمۇ ئاخىرىدا ئاقىۋەتتە ئەڭ زور زىيانغا ئۇچرايدىغان گەپ. شەيتاننىڭ ئىشى شۇ. مانا بۇنداق ئىشنى شۇ ھەرگىز قىلماسلىق كېرەك. بۇنىڭكى ئاساس مەنبەيى نېمە؟ دۇنيانى ياخشى كۆرۈش، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. ئاساس خاتالىقنىڭكى ئۆزىچۇ دۇنياپەرەسلىك. سەئىرنىڭكى جەمئىسى سۇئۇردۇر. سەئىر دېگەن گەپ يالقۇن ياپتۇرغان ئوت دېگەنچە بولىدۇ. سەئەرە يەسئەرۇ دېگەن گەپ يالقۇن كۆيۈپ تۇرغان نېمە؟ ئوت دېگەن گەپ. بۇنىڭكى سۈپىتى مۇشەببەسىنىڭ ئۆزى مۇپرەت نېمە؟ سەئىرۇن. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ سۇئۇرۇن دەيدۇ ئەمدى. دېدى مۇجاھىد، يۇقىرىقى ئايەتتىكى «ۋەلا يەغۇررەننەكۇم بىللاھىل غەرۇر» دېگەن ئاشۇ ئايەتتىكى ئەل غەرۇر دېگەن گەپنىڭ ئۆزى شەيتان دەيدۇ. يەنى سىلىنى ئاللا تائالادىن ھەرگىز بىر گۆللىگۈچى، ئالدىغۇچى مۇشۇنداق نەرسىگە، يەنى شەيتانچۇ ئالداپچۇ قويمىسۇن. يەنى ئاللانى ئۇنتۇلدۇرۇپ، دىننى ئۇنتۇلدۇرۇپ، ئىسلامنى ئۇنتۇلدۇرۇپ، ئۆزى كىم ئىكەنلىكىنى ئۇنتۇلدۇرۇپ، شۇنىڭ بىلەن قانداق قىلغان گەپ؟ شەيتان ئۆزى، يەنى گۆللەپ، گۆللەيدىغان كۈچ بىرىنچى بولۇپ شەيتان. شەيتان ئاندىن كېيىن بۇنى ئالدىتىپ، ئاندىن گۆللەپ، شۇنى ئۇنتۇلغۇزۇپ، يېۋال، ئىچىۋال، ئوينىۋال، تازا قىلىۋال دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. بۇ يەردىكى ئاساس ئەل غۇرۇردىن مەقسەت دەيدۇ ئىمام مۇجاھىد، مۇپەسسىرنىڭكى كاتتا ئالىمى بولغان، مانا شەيتان شۇ دېگەن گەپ. مۇھەممەد ئىبنى ئىبراھىم قۇرەيشىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا مۇئاز ئىبنى ئابدۇراھمان. شۇنداق دەپتۇ، جەزمەن ئىبنى ئابان خەۋەر بەردى، ئىبنى ئابان شۇ مۇئاز ئىبنى ئابدۇراھمانغا دېدى بۇ. ئىبنى ئابان. كەلدىم مەن ئوسمان رازىياللاھۇ تائالانىڭكى قېشىغا، پېشىن ۋاقتىدىچۇ كەلدىم. ۋاھالۇكى، بۇ ئوسمان رازىياللاھۇ تائالانىڭ ئولتۇرغۇچى ئىدىكى، ئولتۇرغۇچى ئىدى بىر ئورۇندۇقتا. ئولتۇرىدىغان بىر جاي باركەن، ئاشۇ مەدىنەنىڭكى بىر يېرىدە. داۋاملىق ئاشۇ يەردە ئولتۇرغان بىر جاي ئىكەن. ئاشۇ يەردە ئولتۇرۇپ دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئوسمان ئەپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا مەن كەلدىم. كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ زاتنىڭ ئۆزى ئۇ يەردە نېمە قىلدى؟ تەرەت ئالدى، تارەتنى ناھايىتى گۈزەل قىلدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇنداق ھەدىستە مۇشۇنداق كېلىدۇ. تەرەت ئالدى، تەرەتنى ناھايىتى گۈزەل ئالدى. ھە، ناماز ئوقۇدى، ناماز ناھايىتى گۈزەل ئوقۇدى دەپ كېلىدۇ. شۇڭا ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ۋۇجۇدقا ئەچىقىدىغان بىر خىل ھالىتى بار، بىر خىل ماھىيەت ھالىتى بار. ئۇنى پەيدا قىلىش، ئۇنى قىلىشنىڭكى، ئۇنىڭدىن كېيىن ئاندىكى گۈزەللىكىچۇ بار. ئەسكىلىك بولىدۇ، ناچارلىق بولىدۇ، نورمال بولىدۇ، ئۇنىڭ گۈزەللىكى بولىدۇ. بۇ تاھارەتنىڭكى ئۆزى، مانا پەرز، شۇنداق بىر قانچە قېتىم مۇنداق ئالسا بولىدىغان گەپ. بۇنى رەسمىي تاھارەتنى ئالغاندەك ئېلىپ، نىيەت قىلىپ، مانا مۇشۇنداق ۋايىگە يەتكۈزۈپ ئېلىشنىڭ ئۆزى نېمە؟ گۈزەل. بۇ نېمە؟ گۈزەل بولىدۇ. مانا تاھارەتنى ناھايىتى گۈزەل شەكىلدىچۇ ئالدى. ئېلىپ ئاندىن كېيىن دېدى. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تاھارەت ئالدى، ۋاھالۇكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مەجلىستە ئىدى. يەنى مەن تۇرغان يەرنىڭ ئۆزىدىچۇ ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاھارەتنى ناھايىتى گۈزەلچۇ ئالدى. ئېلىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى تەرەت ئالغان بولسا، ئۇ ئادەم مانا مۇشۇ تەرەتكە ئوخشاش، مۇشۇ تاھارەتكە ئوخشاش بىر تاھارەت ئالغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مەسچىتكىچۇ كېپتۇ. مانا قايسى مەسچىت بولسا، مانا ئۇ مەسچىتكىچۇ نېمە قىپتۇ؟ كېپتۇ. بۇ يەردە ئەل مەسچىتكە ئېلىپلام جىنس. بۇ تەرىپچۇ ئەمەس. بۇ يەرنىڭكى ئۆزىدە مەدىنەدىكى مەسچىتچۇ ئەمەس. ئەمدى بەزىلەرنىڭ ئۆزى بۇ يەردىكى ئىلەل مەسجىدى، ئەتەل مەسجىدە دېگەن گەپنىڭ ئۆزىدە ئېلىپلام تەرىپ بولۇپ، يەنى ئەھدى خارىجى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتى بولغان مەسجىدى نەبەۋىنىڭ ئۆزىچۇ شۇ دېگەن مۇنداق كۆز قاراشمۇچۇ بار. ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى بىردە بىر ئۆزىنىڭكى ئەتراپىدىكى، يېقىن يەردىكى بىر مەسچىتكىچۇ ئۇ ئادەمچۇ كېپتۇ. كېلىپ شۇ ئادەم، ئۇ ئادەم ئىككى رەكەت نامازچۇ ئوقۇپتۇ. يەنى تەھىيەتۇل مەسچىت دەيدىغان بىر نېمە بار؟ نامازچۇ بار. مانا بۇ نامازنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ تەھىيەتۇل مەسچىت. يەنى مەسچىتكە كەلگەن ۋاقتىدا مەسچىتكە سالام بېرىش شەكلىدە بىر ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ مەسچىتنىڭكى سالامى دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار؟ نامازچۇ بار. بۇ نامازنىڭ ئۆزىنى كۆپ سانلىق ئالىملار ئۆزى ھەر قانداق بىر ئادەم مەسچىتكە كىرگەن ۋاقتىدا بۇ نامازنى ئوقۇشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپ دەيدۇ. يەنى، ئەمدى يەنە باشقا ئالىملارنىڭكى ئۆزى شۇ تەھىيەتۇل مەسچىتتىكى ئۆزى كىرىپ ئوقۇغان ۋاقتى كىرىشتىكى، ئوقۇغان ۋاقتى ئوقۇيدىغان ئىككى رەكەت نامازنىڭ ئۆزى، بۇ نېمە ئەمەس ئۇ؟ تەھىيەتۇل مەسچىتنىڭ ئۆزى، بۇ ۋاجىپ ئەمەس. بۇ سۈننەت ياكى مۇستەھەپ دەپتۇ قارايدۇ. شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ كۆپىنچىسىدە بۇ ئوقۇلغان نامازنىڭ ئۆزىنى سۈننەت ياكى مۇستەھەپ دەپچۇ قاراقلىق. ئەمما بۇنىڭدىن باشقا ئالىملارنىڭ كۆپىنچىسى بۇنىچۇ ۋاجىپتۇ دەپچۇ قاراقلىق. شۇڭا بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدە، ھەنىپىي مەزھەپنىڭكى باۋا رايونلارنىڭ ئۆزىدە تەھىيەتۇل مەسچىتتىن ئىبارەت بولغان بۇ ئىككى رەكەت نامازنى ئوقۇشنىڭ ئۆزى ئانچە مۇھىم دەپچۇ قارالماي، شۇ ئانچە ئوقۇمايدۇ. شۇڭا ئادەم مەسچىتكە كىرگەن ئوقۇشنى ئۇقمايدۇ. ئەمما باشقا يەرگە چىقىپ قاراپ باقساق، مانا بۇلار، ئاشۇ جىق ئادەملەرنىڭ ئۆزى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ مەسچىتكە كىرىپ ئىككى رەكەت ناماز ئوقۇپچۇ قىلىدۇ. شۇڭا ئوقۇغان ۋاقتىدا بۇنى ۋاجىپ دەپ، ئانداق دەپ قارىسىمۇ، ئۇ، مانا، ئۇ ۋاجىپ دەپ قاراپ، خۇتبىگە، جۈمە ۋاقتىدا خۇتبە ئوقۇغان ۋاقتىدا چىققان ۋاقتىدا، خۇتبە ئوقۇغان ۋاقتىدا كىرىپ قالغان بولسا ئوقۇمايدۇ بىزنىڭكى نېمىمىزدە. ئەمما باشقىلارنىڭكى نېمىسىدە بۇ ۋاجىپ بولغان، ناھايىتى مۇھىم بولغاندىكىن، ئۇ چاغدا ئۇ نېمە دەيدۇ، ئۇنى ئوقۇشچۇ كېرەك دەپ شۇ بەزى ئادەملەرنىڭ ئۆزى بۇنداقچۇ ئوقۇيدۇ. بىزنىڭكىگە نىسبەتەن جۈمەنىڭكى خۇتبىسى ئاڭلاش نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ دەپچۇ قارايدۇ. شۇنىڭ بىلەن ئىككى رەكەت تەھىيەت مەسچىت نامازى نېمە قىلدى؟ ئوقۇغان بولسا، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ يەردە نېمە قىپتۇ؟ ئولتۇرۇپتۇ. مانا ئولتۇرۇپ نېمىشقا ئولتۇرىدۇ؟ ئەمدى ئىككى رەكەت تەھىيەت مەسچىتنى ئوقۇغاندىن كېيىن مەن ئەمدى پەرزنى ئوقۇيمەن دەپ مەسچىتتىن ئاشۇ يەرگە كېلىدۇ. پەرزنى ئوقۇيدىغان جاينىڭكى ئورنى مەسچىت. مەسچىتنىڭكى مۇشۇ پەرز نامازلىق باشقا ئوقۇيدىغان نامازنىڭكى ئەسلى ئورنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك ئۆي. ئۆيچۇ ئەڭ ئەپزەل. ئەمدى مۇشۇنداق ئوقۇپتۇ ئادەم، پەرز نامازنى ئوقۇيمەن، نېمە، ئوقۇيمەن دەپ ئۇ ئادەم ئولتۇرۇپتۇ. ئولتۇرۇپ ئاشۇ نامازنى ئوقۇپ تاشلاپ قالغان بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ. شۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نەرسىنىڭكى ئىلگىرى قىلىندى. ئۇ نەرسە ئۇ ئادەمنىڭ نېمىسىدىن؟ گۇناھسىدىن. ئۇ ئادەمنىڭ نېمىسىدىن؟ گۇناھسىنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغپىرەتچۇ قىلىنىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. دەپ، ئاندىن كېيىن دېدى. بۇ نېمە؟ مۇھەممەد ئىبن ئىبراھىم قۇرەيشى. ۋە دېدى، ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياكى بولمايدۇ، دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەغتەررۇ دەپتۇ. ئالدىنىپ قالماڭلار. نېمىگە؟ ھە، بۇ دېگەن كىچىك ئىبادەت، ھېچنېمە بولمايدۇ. مەن مانا مۇشۇنداق دېدىم، مۇشۇنداق تەرەتنى ئالدىم، ئانداق بولغاندىكىن مۇشۇنداق دېدىم، مۇشۇنداق گۇناھ مەغپىرەت قىلدى دەپ، ئۇنداق بولغاندىكىن بۇ دېگەن كىچىككىنە ئىش نېمە بولدىكەن دەپ، ياكى بولمايدۇ، بۇ ئالدىنىپ قالماڭلار دېگەن گەپ، ياكى دۇنيانىڭكى مەنپەئەتى، دۇنيادىكى مۇشۇنداق پۇل مال ۋە ئۇنىڭدىن باشقا دۇنياغا ئالاقىدار بولغان، مانا مۇشۇ نەرسىگە قاراپ، مۇشۇ نەرسىگە قاراپ ھوقۇق، ياكى بولمايدۇ ئابرۇي، ئىناۋەت، كىيىۋالغان كىيىم، تۇتۇۋالغان ئۆي، ياكى بولمايدۇ ئىشلىتىۋالغان ئالتۇن، كۈمۈش، مانا ئېلىۋالغان، مىنىۋالغان ھارۋا، بىر نەرسىگە قاراپ پەخىرلىنىپ، ئۇنداق بىر ئالدىنىپ، ھەمىشە مەڭگۈ مەن بىلەن بىللە تۇرىدۇ بۇ. مەن مۇشۇنداق ئۆتىمەن. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلسام مەيلى، مۇشۇنىڭكى ئوبدان بولۇشىنى مەن ھەرىكەت قىلىمەن، دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئالدىنىپ قالغان گەپ. مانا مۇشۇنىڭغا قانداقچۇ، ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئالدىنىش توغرۇلۇق بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىدىن دۇنيانىڭ ئىشىدا دەپ، بىر-بىرسى ھە ئۇ دەپ دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئاخىرەتنى ئۇنتۇلۇپ قېلىپ، بۇنداق بىر ئىشنى قىلماڭلار دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بۇ ئايەتكە ئەكېلىشنىڭكى ئۆزى سەۋەب، يەنى ئاخىرقى ئايەتنىڭ، ئاخىرقى ھەدىسنىڭ ئۆزى لا تەغتەررۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن ما گەپ دەپتىكەن. دېگەندىن كېيىن شۇڭا ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بۇ ئايەتنىڭكى مەزمۇنى بولغان مۇشۇنىڭغا ئەكېلىشلىك. ئاللا تائالا مانا گۈللىنىپ قېلىشتىن توستى. ئۇنداق قىلماڭلار دېدى. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ دۇنيادىكى كىچىككىنە بىر مەنپەئەتلىك، ۋاقىتلىق بىر ھاياتنىڭكى نېمىسىنى دەپ، بۇ دۇنيانىڭ ئىشىنى ئالدىنى قىلىپ، ئاخىرەتنىڭ ئۆزىنى ئۇنتۇلۇپ قالىدىغان بۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار، دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۇ توستى. شۇڭا بۇ ھەدىسنى بۇ يەرگە ئەكېلىش سەۋەب مېنىڭچە شۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ نېمە قىلماسلىقىمىز كېرەك؟ ھەرگىز ئالدىمىزدىكى بۇنداق گۈزەل، چىرايلىق، ما ئوبدان ياسىۋېتىپتۇ دەپ، بۇ دۇنياغا بېرىلىپ، تاپقان پۇلىمىزنىڭ ھەممىسىنى بۇ يەرگە ئىشلىتىپ، ئۇ ئاخىرەتكە نېمە قىلمايدىغان، مانا مەنپەئەت ئۈچۈن بولىدىغان، ئۇنداق بىر ئىشقا ئىشلەتمەيدىغان، ئۇشتىن ساقلىنىشىمىز كېرەك. قەتئىي ئۇ ئاخىرەتنى ئۇنتۇپ چوق قالماسلىق كېرەك. بۇ دۇنيادىكى ھازىرقى پۈتۈن ئىنسانلارنىڭ ئاساسەن بۇ دۇنياغا بېرىلىپ كەتكەندەك، بىز مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىمىزنى ھەر جەھەتتە ئىپادىلەپ، ئۇندا ئالدىنىپ چوق قالماسلىقىمىز كېرەك. بۇ يەردە ئالدىنىپ قالماسلىقىمىز كېرەك، ئۇنداق قىلماق دېمەكچى ئەمەس. يەنى قەلبىڭىزدىن بۇ دۇنيانى ئۇنچىۋالا چوڭ بىلىپ كەتمەڭ. ئەمما ئەمەلىيەتتىچۇ تازا ئوبدانچۇ قىلىڭ. تازا ئوبدانچۇ قىلىڭ. نېمىشقا؟ بۇ ئۇنداق دېيىشىمىز سەۋەب، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەرنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا نېمە بار؟ مانا ئايەت، ھەدىسلەرچۇ بار. بۇنى نېمە قىلىدۇ؟ چۈنكى بىزنىڭكى ئاخىرەتتىكى ھاياتىمىزنىڭ قانداق بولۇشى مۇشۇ دۇنيادا ئەتكەن ئىشلىرىمىزگە باغلىق. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيانى بۇ تەرەپتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ناھايىتى چىڭ تۇتۇشىمىز كېرەك. مانا ساۋابنى جىق ئالىدىغان، مانا ئىبادەتنى جىق قىلىدىغان، جىھاد قىلىدىغان، داۋاملىق ياخشى ئىشنى قىلىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق، ھە، بۇ دۇنيا ياخشى كۆرمەيمەن دەپ، كارىمىز يوق بولسا نېمە بولىدۇ، پۇل تاپماي، ئاشۇنداق ئۆزىمىزنىڭكى ھۆرلۈك ئىستىقبالى، ھەرىكىتى ئوبدان بولۇش ئۈچۈن، بەخت-سائادەت بولۇش ئۈچۈن بىز ئۇنداق ھەرىكەت قىلىپ، ئىشلەپ، جاپا تارتىپ، تىجارەت قىلىپ، پۇل تاپماي، ئاشۇنداق قىلساق، ئۇ نېمە بولىدۇ ئاندىن؟ ئۇمۇ يوقىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ئاشتاق قىلىمىز، ئەمما قەلبىمىزنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى مۇنداق ئۆي بىناسى تۇتۇۋېلىشقا قاراپ، ھوي دەپ ھەيران قېلىپ، ياكى بولمايدۇ كىشىلەر بىزگە ئاللا تائالا تەرىپىدىن مۇشۇنداق قازا قەدەر، مۇشۇنداق مۇسىبەت كەلسە، ئۇنىڭ چىدىيالماي ئۆزىمىزنى خۇدىنى يوقىتىپ، مانا دىندىن چىقىدىغان ئىشلار، قىلىقلارنى قىلىش، ھەرىكەتلەرنى، سۆزلەرنى قىلىش ئارقىلىق مانا مۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ. شۇ بولمايدۇ. كۆڭلىمىز ئانچە دۇنيادا شۇ نېمە قىلمايمىز، چوڭ بىلمەيمىز. ئەمما ئەمەلىيەتتىچۇ ناھايىتى چوڭ بىلىمىز. چىڭ تۇتمىساق بولمايدۇ. چۈنكى بۇ دۇنيانىڭ ئۆزى بىزنىڭكى كەلگۈسىمىزدىكى، ئاخىرەتتىكى ئىشىمىزنىڭكى قانداق بولۇشىغا مۇشۇ دۇنيا لازىم. مۇشۇ دۇنيا لازىم. قانداقكى دېھقانلارنىڭ ئۆزى كۈز ۋە ئەتىياز ۋاقتى ئۆزىدە تېرىقچىلىق قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزى ناھايىتى چىڭ قولدا تۇتىدىغان گەپ. مەن دېگەن نېمە؟ ھە، مېنىڭ زېمىنىم بار. ھە، مېنىڭكى نېمە ئۇرۇغۇم بار دەپ قويۇپ، ئۇ چاغ كارى يوق، ئاشتاق باشقا ئىشنى لاغايلاپ يۈرسە، قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇ تېرىيدىغان ۋاقىت ۋە تېرىيدىغان زاماننىڭ ئۆزى ئۆتۈپ كېتىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم يەيدىغىنى يوق، ئىچىدىغىنى يوق، ئۇنداق بولغاندا بىر يىللىق مەھسۇلاتنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتتا قىلىۋالغان گەپ، ئۇنى يوقايدىغان گەپ. شۇنىڭغا ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ بۇ دۇنيا، مانا، نېمە شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئىمام بۇخارىي شۇڭا باشتا ئايەت كەلتۈرۈشى، ئىنسانلارغا ئاللا تائالا بەرگەن نېمەتنىڭ ئەڭ كاتتىسى نېمە دېدى؟ ساغلاملىق ۋە ۋاقىت، ۋاقىت بولۇش. بۇنى ناھايىتى چىڭ تۇتۇشىمىز كېرەك. ئەگەر ساغلام بولمىساق، ئۇنىڭغا نېمە بولمىساق، ئۇ چاغدا ۋاقتىمىز بولماي يا ئۆلۈپ كېتىپ ئاغرىپ قالساق، بۇ ئىشنى قىلالمايمىز. بۇ ئىشنى قىلالمايمىز. شۇڭا بۇ دۇنيانى ناھايىتى چىڭ تۇتۇشىمىز كېرەك. بابۇ زىھابى سالىھىن. مانا بۇ ياخشى كىشىلەرنىڭكى كېتىشى. كېتىشىنىڭكى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سالىھ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىسىم پائىل، ئىسىم پائىل بولۇپ، بۇ سالىھىن دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى جەمئىسى. ئەمدى سالىھ دېگەن گەپنىڭ ئۆزى سەلۇھە يەسلۇھۇ سالاھ دەيدۇ. نېمە بولدى؟ ياخشى بولدى، ئوبدان بولدى، ناھايىتى بەلەن بولدى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن سالىھ دېگەن ئىسلام دىنىمىزدىكى سالىھ نېمە؟ ناھايىتى ياخشى مۇسۇلمان بولدى، ناھايىتى ياخشى مۇئمىن بولدى. مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى بۇيرۇغان ئەمر پەرمانلىرىنىڭ ئۆزىنى، ئۆزىنىچۇ قىلدى. مەن توسقان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مەيلى ماددىي، مەيلى مەنىۋى گۇناھ بولسۇن، ئۇنى ئۆزى، ئۇ ئادەم ئۇنىڭچۇ ياندى. يېنىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىنى تاشقى تەرەپتە بۇنىچۇ نېمە قىلدى؟ ئىپادىلىدى. ئىپادىلەپ، ھەرىكىتىدىچۇ شۇنداقچۇ ئىپادىلىدى. بۇ كىشى نېمە بولىدۇ؟ سالىھ كىشىلەر بولىدۇ. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ بۇنى سەلەپ سالىھىنلا دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. سەلەپ سالىھىنلا دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈچ ئەسىردىكى ياشىغان ئەڭ ياخشى كىشىلەردى. ئەمدى ئۇنىڭ ئىچىدىمۇ شۇ سەلەپ سالىھىنلارنىڭ ئىچىدىكى شۇ كىشىلەردىن كېيىن ئەڭ كاتتا ئالىمدىن باشقا ھەم ناچار ئادەملەرمۇ بارتى. ئۇ يەردە شۇ سالىھ دەپ بۇ يەردە قەيت قىلىشىدىكى سەۋەبىچۇ، مانا مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئەمدى ياخشى كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭ ئىچىدە ئالىممۇ بولىدۇ، ئايالمۇ بولىدۇ، ئايالمۇ بولىدۇ، ئەرمۇ بولىدۇ، كىچىكمۇ بولىدۇ، چوڭ بولىدۇ، قېرىمۇ بولىدۇ. ھەم شۇنىڭدەك موزدوز، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ھۈنەر قىلىۋاتقان ئىشلارنىڭ ئۆزىدىكىمۇ نورمال ئادەم، مانا تۆۋەن ئادەم، ئەڭ ياخشى ئادەم، ئوبدان ئادەمچۇ بولىدىغان گەپ. ئۇنداق بولغانغا بۇ ياخشى دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇمىي نېمە، ئومۇمىي ئاتالغان بىر خىل ئابستراكت نېمە، بۇ بىر سۆز. سۆز بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزىنى ھەممە يەرگىچە ئىشلىتىلىدۇ. بۇ يەردە بىزنىڭكى سالىھ دەپ، ياخشى ئادەم دەپ بۇ يەردە ئۆلچەيدىغان بىردىنبىر ئۆلچەم، مانا ئۇ ئادەمنىڭكى ھازىر دېگىنىمىزدەك قۇرئان ۋە ھەدىسنىڭ ئۆزىگە نېمە دېگەن بولسا ئەمەل قىلىدىغان. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ياندا بولغان بولسا ئۇنى يانىدىغان. مانا بۇ ئىشنىڭ ئۆزى ئەمەلىيەتتە چىقىدىغان. يەنى ئەمەلىيەتتە بۇنىڭكى ئىپادىسى شەكىللىنىپ بىلىنىپ تۇرىدىغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بىزنىڭكى دىنىمىزدا سالىھ، ياخشى كىشى دەپ ئاتايمىز. ئەمما بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتى ياخشى كىشىنىڭ ئۆزى، مانا ئوغرىلىق قىلمايدىغان، ناماز، ئوغرىلىق قىلمايدىغان، خەقنىڭ ھەققىنى يېۋالمايدىغان، مۇشۇنداق ئۇرۇپ تالاپ قىلمايدىغان كىشى. لېكىن مىللەت ئېتىبارى بىلەن ئۇنداق بولغان بىلەن بىزنىڭكى دىنىي ئىسلام نەزەرىيەسىنىڭ ئۆزىدە بۇ ياخشى كىشىنىڭ ئۆزى ئاللا بۇيرۇغان نەرسە نېمە؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان نەرسە پەرز. بۇنى زادى قىلماي بولمايدۇ، ۋاجىپ. ئۇنىڭدىن باشقا بۇيرۇغان نەرسە ھەممىنى قىلىش. يەنى ئىمكانى بولغان نەرسە. ياندۇرغان نەرسە ھارام، مەكرۇھ. بۇنى ھەممىنى يېنىش. بۇنى بىرلىكتە قىلىدۇ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئەخلاقى، مۇئامىلىسى ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمەلىيەتتە بۇنى ئىپادىلەيدۇ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ياخشى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ياخشىلارنىڭكى نېمە قىلىشى، كېتىشى دېگەن گەپ، يەنى نېمە قىلىشى، ئۆلۈپ كېتىشى. يەنى ياخشىلارنىڭكى ئۆلۈپ كېتىشى، ئاللا تائالانىڭكى بۇ ياخشى كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى مانا نېمە قىلىشى، مانا ئاشۇ جېنىنى ئېلىپ، قەبز قىلىپ مۇشۇنداق كېتىشى. بۇ كېتىشنىڭ ئۆزى نېمە؟ قىيامەتنىڭكى يېقىنلاشقانلىقىنىڭكى ئالامىتى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ ياخشى كىشىلەرنىڭكى كېتىشى دەيدۇ دېسە، چۈنكى ياخشى كىشىنىڭكى بىردىنبىر ئۆلچەم مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن قۇرئانى كەرىم ھەم بۇنى ئىزاھلاش ئارقىلىق ئىپادىلەپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى؟ سۈننىتى. مانا مۇشۇ يەردىن نېمە قىلىدۇ؟ مەنبە مۇشۇ يەردىن باشلىنىدۇ. ئەڭ ياخشى كىشىنىڭكى ياخشى كىشى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مۇھەممەد ئەلەيھىسسالام باشلانغان ياخشىنىڭ ئۆزى مانا ئەبۇ بەكىر، ئۆمەر، ئەلى، ئوسمان. ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن، ئۇنىڭدىن باشقا نېمە؟ بەدر ئۇرۇشىغا قاتناشقانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىلە تاۋابىئاتلىرى، مانا مۇھاجىرقى نېمە؟ مانا قۇرئانى كەرىم دېگەندەك، مانا ئەۋۋالقى نېمىلەر بىرىنچى قېتىم ھىجرەت قىلغان مەككىدىن مەدىنىگە كەلگەنلەر، شۇنىڭدەك ئۇنىڭدىكى نېمىگە ئەنسارلار دېدى. بۇنىڭ ئىچىگە ھەر قانداق نېمە بىر ئازراق پەرز بولسىمۇ، مانا بۇ ياخشى كىشىلەرنىڭ ئۆزى شۇ يەردىن باشلىنىدۇ. شۇ يەردە باشلانغان، ئۇنىڭدىن كېيىنكى ئاندىن كەلگەن تابىئىن، تەبىئىي تابىئىن، ئۇنىڭدىن كەلگەن كىشىلەرنىڭ ئۆزى، مانا مۇشۇنى قاراپ تەدرىجىي ھالەتتە ياخشىلىق مۇشۇ يەردىن باشلانغاندىن كېيىن بۇ كۈندىن كۈنگە شۇ ياخشىلىق شۇنداق ماڭىدىغان ئۆزى كۈندىن كۈنگە نېمە قىلىپ ئازلاپ كېتىدۇ. يەنى كېتىپ ئاللا تائالا ئۆلتۈرۈپ، ئۇ جېنىنى ئېلىپ چىقىپ كېتىپ قالىدۇ. مانا كېتىپ قېلىپ بۇ ئاشۇ دۇنياغا بېرىلمەيدىغان، پەقەت ئاخىرەتنى دەيدىغان ئاشۇنداق كىشىلەر ئاشۇنداق كېتىپ چىقىپ قالىدۇ. بۇنداق ئىشچۇ بار، داۋاملىق ياخشى ئىشچۇ، ياخشى كىشىلەرنىڭ جاھىللىق ھالەتتە ئۇنداق تۇرىدىغان ئىشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنى يوقاپ كەتمەسلىك ئۈچۈن سىزمۇ ياخشى كىشى بولۇڭ. قىيامەت يېقىنلىشىپ كېتىشنىڭ ئالامىتى بولۇپ قالىدۇ، ئۇنداقچۇ قىلماڭ دېگەن گەپ ئەمدى. دېيىلىدۇ، ئەز-زىھاب دېگەن گەپ مەتەر، يامغۇر دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە زەھەبە يەزھەبۇ زەھابەن دەپ كەتكەن بولسا، ئۇ چاغدا كەتتى دېگەن مەنىدە. ما يەردە كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلدى دېگەن، يەنى ما دۇنيادىن كېتىپ قالدى ئۇ دۇنياغا دېگەن گەپ. يەنى ئۆلدى دېگەن گەپ بولىدۇ. ئاللا ئۇ ئادەمنىڭكى جېنىنى ئالدى دېگەن گەپ بولىدۇ. جېنىنى ئېلىش، ئاشۇ ياخشى ئادەمنىڭ كېتىشى قىيامەتنىڭ ئالامىتى باشقا ھەدىسكە ئاساسەن. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى زاھاب دەپ زىبەر بىلەن ئوقۇغان ۋاقتىدا مەنىسى ئاشۇنداق كېتىش، ئۆلۈش بولىدۇ. ئەمما زىھاب دەپ كەلگەن ۋاقتىدا زانىڭكى زىلى بىلەن بۇ يامغۇر دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. مىرداسىن ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مىرداس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا كېتىپ قالىدۇ، ياخشى كىشىلەرچۇ كېتىپ قالىدۇ. كۈندىن كۈنگە ياخشى كىشىلەرنىڭ ئۆزىچۇ قالمايدۇ. ئۇ دۇنياغىچۇ كېتىپ قالىدۇ. ئاللا تائالا ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭ ئىنسان بولغاندىكىن ياخشى ئىكەن دەپ ئۇنداق قىلىدىغان ئىشى يوق. ئۇلىمۇچۇ كېتىپ قالما دۇنيادىن. ئەل ئەۋۋەلۇ پەل ئەۋۋەلۇ. كېتىدۇ ئەۋۋالقىسى، ئۇنىڭدىن كېيىن ئەۋۋالقىسى. يەنى ياخشى كىشىلەرنىڭ ئۆزىمۇ ھەممىسى ئوخشاش ياخشى بولمايدۇ. ئۇ ياخشى كىشىلەرنىڭ ئۆزىنىڭمۇ دەرىجىسى بىر-بىرسىگە نېمە ئەمەس، ئوخشاش چوڭ ئەمەس. ئەڭ ياخشىسى، ئىككىنچى ياخشىسى، ئۈچىنچى ياخشى، تۆتىنچى ياخشى دەپ ھەر خىل ياخشى مۇنداق دەرىجە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مۇشۇ ياخشى كىشىلەرنىڭكى تەدرىجىي ئوبداننى، ئۇنىڭدىكى ئوبدان، ئوبداننى، ئوبدان مۇشۇنداق ئېلىپ مۇشۇنداقچۇ كېتىپ قالىدۇ. مۇشۇنداقچۇ كېتىدۇ. ۋە قېلىپ قالىدۇ، ئاندىن كېيىن نېمىلەر؟ قالدۇقلار. قېلىپ قالىدۇ، ھۇپالەت، نېمىلەر؟ قالدۇق. يەنى ھۇپالەت دېگەن گەپنىڭ ئۆزى ھەر قانداق بىر نەرسە-كېرەكنىڭ، ئوبدان نەرسە-كېرەكنىڭكى قالدۇقى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇ يەردە ئېشىپ قالغان قالدۇقىنى ياراتمايدىغان، ئۇنى ھۇپالەت دەيدۇ. مانا مۇشۇلار قېلىپ قالىدۇ. قانداقكى ئاپىنىڭكى قېلىپ قالغان ئاشۇ نېمىسىدەك، ئۇ كېپىكىدەك. ئەنە ئاپىنىڭ ئۆزىنى مۇشۇنداق، ئەنە، زېمىننىڭ ئۆزىدىن، يەرنىڭ ئۆزىدىن ئۇنى ئورۇپ ئەچىقىپ، ئۇنى تاسقاپ قالدىكىن، ئاشۇنىڭ ئۆزىدە ئاپىنىڭ ئۆزىنى تاز ئاپا ساپنى ئېلىپ قېلىپ، قالغاننى نېمە قىلغان گەپ، خىيماننىڭ ئۆزىدە ئۇنى تاشلاپ قويىدىغان گەپ. شۇنىڭدەك ئاشۇنداقچۇ نېمە قىلىپ قالىدىغان گەپ، قېپچۇ قالغان گەپ. يەنى ئاللا تائالا ئەڭ ياخشى بولغان ئادەمنى ئۇنىچۇ ئاشۇنداق ئېلىپ كېتىدۇ. ئەمما ئۇنىڭكى قانداق بولىدىغانلىكى قىيامەتكە يېقىن بولغانچە ئەسكى ئادەملەرنىڭ ئۆزى ئاشۇنداقچۇ قالىدۇ. ياكى قومىنىڭكى قېلىپ قالغان قالدۇقلىرىغا ئوخشاش مۇشۇنداقچۇ قالىدۇ. مانا پەرۋا قىلمايدۇ ئاللا تائالا ئۇلارغا، ئاللا تائالا بىر پەرۋا قىلماقلىقى. بالەتەن دېگەن بالا يۇبالى مۇبالەتەن ۋە بالەتەن دەپ كېلىدۇ، پەرۋا قىلىش. يەنى ئاللا تائالا ئۇلارغا ھېچقانداق بىر شەكىلدە پەرۋا قىلمايدۇ. يەنى پەرۋا قىلمايدىغاندىكىن، پەرۋا قىلمايدىغاندىكىن بۇ ئادەمنى ھېچ ھېسابقا ئالمايدۇ. بۇ ئادەم مۇئمىنمۇ، مۇسۇلمانمۇ، ئادەممۇ، ئەمەسمۇ، جانلىقمۇ، جانمۇ، ھېچقانداق نېمە قىلمايدۇ، پەرۋا قىلمايدۇ. پەرۋا قىلمىغاندىن كېيىن تاشلىۋاتقان گەپ. تاشلىۋاتقاندىن كېيىن ئۇلارغا شۇ ياردەم قىلىدىغان، مانا ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىم بىر قانچە يەرنىڭ ئۆزىدە، مانا مۇئمىنلارغا ياردەم نېمە قىلىمەن، مانا، ياردەم بېرىمەن دەيدىغان جىق جىق نېمىلىرى بار، ۋەدىلىرىچۇ بار. قاراپ باقساق، بۇ ۋەدىنىڭ ئۆزى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى ئاشقان بولسا، لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزى نېمە قىلمىدى؟ ئاشمىدى. ئاشمىغاندىن كېيىن، مانا مۇشۇنداق، ئاللا مانا قانداق قىلدى ئەنە؟ ياخشى ئادەم كېتىپ قالدى، ھازىر ھەممە ئادەم قاقشايدۇ. مانا 50 يىلنىڭكى ئالدىدىكى مانا ئۆلۈم ھالىمىز ئانداقتى، ئادەم مانداقتى، ھازىر مانداق بولۇپ كەتتى دەپ. مانا ئۇ دەۋرنىڭكى ئىنسانلار ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىنسانلارنى ئاشۇنداق دەيدىغان گەپ. دېيىش ئارقىلىق مۇشۇنداق كىرىپ، ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا ئەڭ ناچار قېلىپ قالغان گەپ. مانا ھازىرقى دەۋردە. بىر قالسا مۇئمىن، بىر قالسا نېمە؟ كاپىر. بىر قالسا مۇسۇلمان، يەنە بىر قارىسا نېمە ئۇ؟ مۇشرىك. مانا مۇشۇنداق. بىر قارىسا ئاللا بار دېگەن قاراپ، بۇ مۇسۇلمان ئوخشايدۇ دەيمىز. يەنە بىر ئىش قارىساق، گويا ئۇ ئاتېئىست، دىنسىزدىنمۇ ئەڭ نېمە ئۇ؟ ئەڭ ئەسكى. مانا مۇشۇنداقچۇ ئادەت بولغان گەپ. مانا مۇشۇنداق بولۇشى ئارقىلىق ئاندىن كېيىن ئەڭ ناچار ئادەم قىلىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئاغزى چىققان گەپنى ھېچقانداق ئېتىبارغا ئالمايدۇ. يەنى قەسىمى، قەسەم قىلغان يەردە ئاپتوماتىك ھالدا قەسەم قىلىدۇ، ئەمما قەسەم قىلغۇزۇلمايدۇ. ئۇنىڭكى قەسەم قىلغۇزمايسا، بىردەمنىڭ ئىچىدە قەسەم قىلىپ بېرىدۇ، بىردەمنىڭ ئىچىدە گۇۋاچى بولۇپ بېرىدۇ. ئاشۇنداق قىلىپ، ئۇ گۇۋا دېگەن نېمە، قەسەم دېگەن نېمە، ھالال دېگەن نېمە، ھارام نېمە دېگەندە مۇشۇنداقچۇ قېلىپ قالغان گەپ. بۇنداق قېلىپ قالغاندا ئاللا ئاندىن بۇنى پەرۋا قىلماي، مانا ئۇ قانداق تاشلىۋاتىدۇ، ياردەممۇچۇ قىلمايدىغان گەپ. مۇشۇنداق ۋايجان، جارجۇر، جارجۇر قىلىپ قېلىپ، ئەڭ ئاخىرىدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن قىيامەتچۇ بولىدۇ. قىيامەت ئەڭ ئەسكى ئادەمنىڭ ئۈستىچۇ ۋاقتىچۇ بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. مۇشۇنداقچۇ قېلىپ قالىدۇ. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، دېيىلىدۇ، ھۇپالەتۇن ۋە ھۇسالەتۇن دېيىلىدۇ. ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە ئۇ؟ بىر دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھۇسالەت دېگەن گەپنىڭ ئۆزى قالدۇق دېگەن گەپ، بۇ مەشھۇر. ئەمما ھۇپالەتنىڭكى ئۆزى، بۇنى قالدۇق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن، ئانچە مەشھۇر ئەمەسكەن. شۇ ئىمام بۇخارىي بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنى تەپسىرچۇ قىلىۋاتىدۇ. بابۇ ما يۇتتەقا مىن فىتنەتىل مالى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مانا، بىر نېمەسىنىڭ بابىدۇركى، تەقۋا قىلىنىدۇ، ساقلىنىدۇ ئۇ نەرسىدىن. ساقلىنىدىغان نەرسە بار. ئۇ نېمە ئۇ؟ مانا، مال دېگەن پىتنىدىن. مال دېگەن بىر نېمە بار؟ مانا پۇل، مال دەيدىغان بىر پىتنە بار. شۇ پىتنىدىن جەزمەن نېمە قىلىنىشى كېرەك؟ ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلماننىڭ ئۆزى بۇنىڭدىنچۇ ساقلىنىشچۇ كېرەك. بۇ پۇل مال دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمگە بەرگەن نېمە ئۇ؟ بىر سىناق. شۇ سىناقتىن ئۆتسىڭىز، ئاندىن كېيىن ياخشى بولىدۇ. ئەگەر سىناقتىن ئۆتەلمىسىڭىز، ئۇ پۇل مالنىڭ ئۆزى سىزگە مانا نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. سىزنى ھالاكەتكە ئاپىرىدىغان، ۋەيران قىلىۋاتىدىغان، مۇشۇنداق دوزاخقا ئەكىرىۋاتىدىغان نەرسىچۇ بولىدۇ. مانا بۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن، بۇنداق بىر پىتنە ھالەتكە، مۇنداق بىر چۈشۈپ قېلىشنىڭ ئۆزىدىن پۇلنى ھەددىدىن زىيادە بەك ياخشى كۆرۈپ كېتىپ، مانا بۇنىڭكى قارشىلىقىدا بولغان يۇقىرىقى ھەدىسىگە ئاساسەن، مانا ئۇنىڭكى ھەققىنى ئادا قىلمايدىغان، مانا ئۇنى نەدىن تاپقانلىقىغا دىققەت قىلمايدىغان، نەگە خەجلەيدىغان ئۇنى دىققەت قىلمايدىغان، مېنىڭ ئۆزۈمنىڭكى دەپ مۇنداق ئۆزىنى، پۇلنىڭ ئۆزىنى خۇدا ئورنىغا ئەكىرىپ، مانا ئۆزىنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى ھەم ئۇيغۇر بىر مىللىتى، مۇستەملىكە بىر مىللەت ئىكەنلىكىنى ئۇنتۇپ قالىدىغان، مانا بۇنداق بىر ئىشنىچۇ، ھەرگىزچۇ چوق قىلماسلىقچۇ كېرەك. بۇنى نېمە قىلىپ قويىدىغان گەپ؟ پۇل جىق بولغاندا ھەممىنى ئۇنتۇلدۇرۇپ قويىدۇ. شۇڭا بايلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئۆزى، مانا بۇ مۇشۇنداق مانا ئومۇمىي ھەرىكەتنىڭ ئۆزىگە ھەۋۇ دېمەسلىك ئۆزىچۇ شۇ. بىزنىڭ ئۇيغۇرلارغا قاراپ باقايلى. ئۇيغۇرنىڭ ئىچىدە ھەر نېمىلا بار، بايلىرىمىز بار، پۇل بار، پۇلدار كىشىلىرىمىز بار، ناھايىتى ياخشى. يەنە ئۇنىڭغا قارشى، يەنە ئۇنىڭدىنمۇ جىق ئاشۇنداق كىشىلەرچۇ بار. بۇ كىشىلەرنىڭ ئۆزى پۇل ھەممىنى ھەل قىلىدۇ دەپ، ئۆزىنىڭكى شۇ ماددىي ئاشۇ پۇل مېلىغا دەپ، مانا ئۆزىنى ناھايىتى چوڭ تۇتۇپ كېتىپ، مانا ھەقنى كۆزگە ئىلمايدىغان، ھەق تەرەپتە بولغان ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەممە بىر تەرەپ قىلىپ، ئۇنى ھەۋۇ دېمەيدىغان، مانا ئاشۇ ھەل قىلىدۇ دەپ، مېنى ھەممىنى قىلىدۇ دەيدىغان، مانا ئۇلار ئاخىرىدا ئاندىن كېيىن بۇنىڭكى نەتىجىسىدە ئۇ ئادەمگە بالا كېلىپ، بۇ دۇنيادىمۇ ئازاب ئوقۇبەت، ئۇ دۇنيادا تېخى ئۇنىڭدىن ئەڭ نېمە ئەشەددىسى بار ھالەتتىچۇ مۇشۇنداق گىرىپتار بولۇپ، مۇشۇنداقچۇ قالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، پۇل مالنىڭ ئۆزىنى بۇنداق بىر پىتنە، بۇنداق بىر ھارام نەرسىگە ئۇ ئادەمنىڭ ئۆزىنى شۇ ھېلىقى ھالاكەتكە ئاپىرىپ قويىدىغان بۇنداق بىر سەۋەب بولۇپ قېلىشتىن ئۇنى ساقلىنىشى كېرەك. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. ساقلىنىشنىڭكى بىردىنبىر نېمە؟ شۇ تاپقان پۇلنىڭكى ھەققىنى بېرىش. ئۇنىڭدىن كېيىن ھەققىنى بېرىپ بولغاندىن كېيىن يەنە شۇ قولدىكى پۇلنىڭ ئۆزى ئامانەت بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئاللا تائالا قالغان ئىشلارغا، قالغان ئىنسانلارغا ۋاكالىتەن، مەن سىزگە بەردىم، سىز مانا شۇ يەرگە يەتكۈزۈڭ دەپ ئاللا تائالانىڭكى مانا ئادەمنىڭكى ئىشلىگەن، يەنى نېمىسى بار، جىسمانىي ۋە ئەقلىي ئەمگىكى بار. بۇنى قارىتا ئاللا بۇنىچۇ بەردى. بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى شۇ يەرگە ئىشلەتكەن بولسا، ئۇنىڭچۇ قۇتۇلدى. بولمىسا شۇ ئادەمنىڭ ئۆزى ھالاكەتكىچۇ ياتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. بۇنداق بولۇپ قېلىشنىڭ ئۆزى، پۇل مالنىڭ ئۆزى تاپىمىز دەپ، ئانداق ھالەتتىچۇ بولماسلىقى كېرەك. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. بۇنىڭ ئۆزى سىزگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، «إنما أموالكم وأولادكم فتنة» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. مانا بۇ پۇل مالنىڭكى ئۆزى بىر ئادەم ئۈچۈن ئۇ پىتنە. يەنى ئۇ نېمە؟ ھالاكەتكە ئاپىرىپ قويىدىغان، گۇناھقا چۈشۈرۈپ قويىدىغان، دوزاخقا ئەكىرىپ قويىدىغان نەرسە. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا نېمە دېدى؟ جەزمەن سىلىنىڭكى پۇل مېلىڭلار، سىلىنىڭكى بالالارنىڭ ئۆزى سىلىگە نېمىدۇر؟ ئۇ پىتنىدۇر دېدى. نېمە دېدى ئۇنى؟ پىتنە دېدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى پۇل مالنىڭ ئۆزىگە ھە، ئۇ دەپ ئاشۇنىڭغا بېرىلىپ كېتىپ، مانا پۇل مالنىڭ ئۆزى ھەممىنى ھەل قىلىدۇ دەپ، ئۆزىنى شۇ پۇل مالغا مانا ئۆزى نىسبەت بېرىپ، بۇ پۇل مالنىڭكى ئۆزى جىق بولغان ھەممىدىن كاتتا ئادەم، ھەممىنى مەن قىلىمەن دەپ، مانا ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە كاپىتالىست ئاساسىي مانا ھۆكۈمران قىلغاندەك، مانا مۇشتاق قىلىمەن دەپ، ئۇنىڭ ھەققىنى بېرىدىغان يەرنىڭ ئۆزىگە تېگىشلىك جايغا بەرگىلى ئۇنىماي، مانا ئاشتاق قىلغان بولسا، بۇ ئۇ ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ ئۇ پىتنە بولىدۇ، گۇناھ بولىدۇ، ھارام بولىدۇ، ئۇ زىيان بولۇشى بولغان بولىدۇ. مانا بۇنىڭدىن نېمە قىلىڭلار دەيدۇ ئاللا تائالا؟ بۇنداق بولۇپ قېلىشقا دىققەت قىلىڭلار. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە جەزمەن سىلىنىڭكى ماللىرىڭلار پىتنىدۇر. بۇ نېمە؟ مۇتلەقچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى مانا باشقا ئايەت ۋە ھەدىسلەرنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مالنىچۇ تېپىڭلار، زاكات بېرىڭلار ۋە زاكاتنىڭ ھەققىنى شۇ ئادا قىلىڭلار. غېرىب مىسكىنلەر ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ۋە راۋاجلىنىشى مۇستەقىل بولۇشى ئۈچۈن پۇللىرىڭنى شۇ ئىشلىتىڭلار دېگەن مەزمۇندا ئايەت ھەدىسلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بۇ ئايەتنىڭ ئۆزى ئۇ يەر نېمە دېگەن گەپ ئۇ؟ شۇ ئىشلىتىڭلار، مانا دېگەن گەپ، مانا ئۇنىڭ قاتارىدا ساھابىنىڭ ئىچىدە ھەر كاتتا ئايتا بايلىق بارتتى. مانا بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىتتا نېمە بۇ باينى سەن تىجارەت قىلىسەن، نېمە ئۈچۈن دېھقانچىلىق قىلىسەن، چارۋىچىلىق قىلىسەن، بۇ قىلساڭ بولمايتتى، پۇلنى يىغساڭ بولمايتتى دېمىدى. شۇ دېمىدى. ھەم بۇ قارىتا نېمە بار؟ ئايەتچۇ بار. ھەم زاكات بېرىڭ دەپ. مېنىڭدىن. مېل نېمە بولىدۇ؟ مالنى تېپىپ باي بولغان ۋاقتىدا زاكات بېرىش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئايەتنىڭ ئۆزى سىلىنىڭكى ماللىرىڭلار پىتنە دېگىنى، يەنى شۇ مالنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى بەرمىگەن، ئۆزىنىڭكى ھەققى بولغان زاكاتنى بەرمىگەن، تېگىشلىك يەرنىڭكى ئۆزىگە بۇ پۇلنىڭكى ئۆزىنى ياردەم قىلىپ تۇرۇپ، مەن ئۇ يەرگە غېرىب، مىسكىن، بىچارە ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم يەرنىڭ ئۆزىگە، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە نېمە ئۇ تەشۋىقات ۋە مېدىيا شەكلىدىكى ئەڭ نېمە ئۇ كۈچلۈك نېمە ئورۇن. بۇنداق قىلىش ئارقىلىق خەلقلەرنىڭكى، كىشىلەرنىڭكى مانا دىندىن ئاجىزلىشىپ كېتىش، دىندىن يىراقلىشىپ كېتىش، بولۇپمۇ ھازىرقى دەۋردە ياشلارنىڭكى ئۆزىنىڭكى بۇنداق بىر دىندىن، دىنسىزلىشىپ كېتىش دېگەن بىر دەۋرىمىزدە تەشۋىقات ۋە مۇشۇ نېمە بىلەن، مۇشۇ تەشۋىقات ئورۇنلىرى بىلەن، تەبلىغ ئەھكاملار بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنى يەتكۈزىدىغان گەپ. مانا مۇشۇ دەۋرىمىزدە مۇشۇنداق يەرگىچۇ نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئىشلىتىپچۇ تۇرۇشچۇ كېرەك. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىكى بۇ مالنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ سىلى ئۈچۈن پىتنە ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ ئەگەر ئۇنداق قىلمىغان ۋاقتىدا بۇ مال نېمە بولۇپ قالىدۇ؟ پىتنىچۇ بولۇپ قالىدۇ. بۇنداق بولۇپ قېلىشنىڭ ئۆزىنى ساقلاڭلار. مەن بېرىمەن، بەرمەيمەن، زاكات ھېچقانداق نېمە دەپ يىغساڭلار، سىلىگە بۇ ئاپەت بولىدۇ. شۇنىڭدەك سىلىنىڭكى بالىلىرىڭمۇ سىلىگە نېمە ئۇ؟ پىتنە. قانداق بالا ۋاقتىمىز پىتنە بولىدۇ؟ ئەگەر ئۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى، ئاللا تائالا بەرگەن شۇ بالىنىڭ ئۆزىنى مەن ئۆز لايىقىدا تەربىيەلەپ، ھالال ھارامنى مەن ئۆگىتىپ، مەن كىچىك چاغدىن تارتىپ، تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ، مەن مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭ كۆرسەتكەن تەلىمات بويىچە تەربىيەلەپ، ئۆگىتىپ، مۇشۇنداق قىلماي، ئۇنداق قىلماي، ھە، بالام چوڭ بولىدۇ دەپ ئۇ تەربىيەلەپ، ھالال ھارامنى ئەسلى ئۇقتۇرتماي، ئۇنى ئۆگەتمەي، ئۇيغۇر مىللىتى دېگەن مۇسۇلمان بولدى دەپ ئۇنى ئۇقتۇرتماي، مانا مۇشۇنداق قىلسا ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ بەرگەن ئامانەتنى ئۆز لايىقىدا قىلمىغاندىكىن، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ؟ ئاللا تائالانىڭ باشقا ئايەتكە ئاساسەن، قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارەن دېگەن گەپكە ئاساسەن، بۇنىڭدىن نېمە قىلغان گەپ؟ سىلىنى ۋە ئۆزۈڭنى بالا-ۋاقىڭنى دوزاختىن ساقلاڭلار دېگەن گەپ. ئۇنى ساقلىيالمىغاندىكىن مەسئۇلىيەت كىمدە بولىدۇ؟ ئاتا-ئانىدا بولىدۇ. ئاتا-ئانىدا بولغاندىكىن ئۇنىڭ بىلەن ئۇ بالىنىڭ ئۆزى ئاشۇنداق چوڭ بولغان ۋاقتىدا قۇلاق كەستى بولۇپ، ئاتا-ئانىسىنىڭ گېپىگە ئۇنىمايدىغان، ئوغرىلىق قىلىدىغان، ھاراق ئىچىدىغان، زىنا قىلىدىغان، ئاق چېكىدىغان، ھەتتاكى ئاتا-ئانىسىنى ئۇرۇپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، پۇلنى بۇلاپ، ئاشۇنداق دوزاخقا كىرىشكە مەسئۇل، سەۋەبچى بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇنداق بالىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بىزگە ئۇ ئاپەت. ئۇنىڭكى ئاپەت بولۇشنىڭكى مانا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنە قۇرئانى كەرىمدە، يەنە ئاللا تائالا مانا بالا بېرىشنىڭكى ئۆزىنى ناھايىتى مەدھىيەلەيدۇ. مانا ئاللا سىلەرگە نېمە بەردى؟ مۇشۇنداق، مۇشۇنداق قىلساڭلار بالا-ۋاقا بېرىدۇ، پۇل بېرىدۇ دەپ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ھەدىسنىڭ ئۆزىدە، مەن ئۈممىتىمنىڭكى مۇشۇنداق قىيامەت كۈنىدە ناھايىتى جىق بولۇشىنى مەن نېمە قىلىمەن؟ مەن ئۈمىد قىلىمەن. ئانداق بولغاندىكىن سىلى توي قىلغان ۋاقتىدا ئېرىنى بەك، ئائىلىسىنى، ئېرىنى ياخشى كۆرىدىغان، ناھايىتى بەك بەك تۇغىدىغان مۇشۇنداق بىر ئاياللار بىلەن نېمە قىلىڭلار؟ توي قىلىڭلار دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇ ھەدىسنىڭ ئۆزىنى قاراتقان يېرى ئاشۇ. بۇ ئايەتنىڭكى قاراتقان يېرى، مەن ئاشتاق بالا بەرگەن بولسام، ئۇنىڭكى ھەققىنى ئادا قىلماي، ھە، باقتىم، مېنىڭ بالام بولدى دەپ كارى يوق تاشلىۋېتىپ، ئىسلامىي ئاڭ، ئىسلامىي تەپەككۇر، ئەخلاق مۇئامىلە بويىچە تەربىيەلىمىگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا بۇ بالىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ مانا گۇناھ بولىدۇ. دوزاخقا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدۇ. بۇنداق بىر بالىنىڭكى ئۆزىدىچۇ ئۇنداق بولۇشى دىققەتچۇ قىلىڭلار. يەنى بۇ يەردىكى ئايەتنىڭ ئۆزى مانا ئەمۋالۇكۇم پىتنەتۇن دېگەن تەرىپى شۇ. نېمە شۇ؟ ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئا دېگەن گېپى ھەم باشقا ئايەتنىڭ ئۆزىدە ئۇنىڭ بىلەن ھېچقانداق بۇ ئايەتنىڭ نېمىسى يوق، زىددىيىتىچۇ يوق. ھەر ئايەتنىڭ قاراتقان تەرىپىچۇ بار. بۇ يەردە پۇل مال ۋە بالىلىرىڭنىڭ ئۆزى سىلىگە پىتنە. بۇ نېمە ئۇ؟ گۇناھ، سىلىگە ھارام بولىدۇ، سىلىگە زىيان يەتكۈزۈشكە سەۋەب بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى قاراتقان تەرىپىچۇ مۇشۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاللا تائالا بەرگەن پۇل مالنىڭ ئۆزىنى، شۇنداق بىز بەرگەن بالا-ۋاقىنىڭ ئۆزىنى رەسمىي ئىسلامىي ئاڭ بويىچە، قانداقكى بىزنى ئاتا-ئانىمىز ئىسلام بويىچە مۇشۇنداق تەربىيەلەپ چوڭ قىلىپ، مانا مۇشۇ ھالەتكە ئەكەلگەندەك، بالىمىزنىڭ ئۆزى بولۇپمۇ چەت ئەلنىڭ ئۆزىدە مانا بۇنداق بىر ئىشقا ئالاھىدە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بولمىسا بىزگە نېمە بولۇپ قالىدۇ؟ ئاپەت بولىدۇ. ئاپەت بولۇپ، بىزگىنىڭكى ئۆزىگە زەرەر، زىيان بولۇپ، تېخى مۇشۇ دۇنيادا كۆرىمىز. قانداق كۆرىمىز يەنە؟ شۇ 10 نەچچە ياش كىرىپ بولغۇچە بىزنىڭ گېپىمىزنى ئۇنىمايدۇ. بىزنى قاقشىتىدۇ، بىزنى باقمايدۇ. باقمىشقا ئايال كەپ، ئاكىرىپ بىزنى مۇنداق پۇل بەرمە دەپ ئۇرىدۇ. تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، تاشلىۋاتىدۇ. ئاخىرىدا كۆرۈۋاتىمىز، مۇشۇ دەرىجىنىڭكى، ئاشۇ دەرىجىگە بېرىپ ئاتا-ئانىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ قانداق قىلىپ قىلىدۇ بۇ؟ تەربىيە يوق. ئۆگەتمەيدۇ، بىلدۈرمەيدۇ. نېمىشقا؟ پەقەت بىلدۈرۈش، ئۆگىتىش، تەربىيەلەش ئۇ مەكتەپكە بۇ يەرگە ئاپىرىپ ئەمەس، ئاشۇ ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزىدىن باشلاش كېرەك. شۇ ئۆزى قىلمايدۇ باشتا. ئۆزى ئۆگەتمەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزى قۇلاق كەستى بولۇپ، ئاشۇنداق يامان ئىشنى شۇ قىلغان چىقىدۇ. مانا بۇنداق بىر بالىنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ پىتنە بولىدۇ. سېنىڭ بالىلىرىڭ پىتنە دېگەندىن كېيىن، بىز شۇ پىتنىنىڭكى بولماسلىقىنىڭ ئالدىنى ئېلىشىمىز شۇ كېرەك. ئۇ قاۋۇ تەربىيەلەش كېرەك. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەئىسە ئەبدۇد دىنار ۋە دىرھەم ۋەل قەتىفە ۋەل قەمىسە دەيدۇ. مانا ھېلەك بولۇپ كەتتى. ئالتۇننىڭكى قۇلى، ئالتۇن پۇلنىڭكى قۇلى، كۈمۈش پۇلنىڭكى قۇلى. شۇنىڭدەك مانا، قەتىفە. قەتىفە دېگەن يوتقان، ئۆي ئىچىدىكى ئەشيالار، يەنى يوتقان، مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭكى قۇلى. شۇنىڭدەك خەمىسە، يەنى ئۇ نېمە؟ ئەديال، كىگىز، پالاس، مۇشۇ گىلەم دەۋاتقان مۇشۇ نەرسىنىڭكى قۇلى بولغان مۇشۇ كىشىلەر نېمە بولۇپ كەتتى؟ بۇلىچۇ ھېلەك بولۇپ كەتتى. پەقەت مەن نېمە قىلىمەن؟ پۇل تاپىمەن. پەقەت ئالتۇن، كۈمۈش تاپىمەن. شۇنداق ئۆيۈمنى بېزەيمەن. ئۆيۈمنىڭكى ئۆزى تېگىشتۈرىمەن. بۇنىڭ ئۈچۈن پەقەت شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنىڭ ئۈچۈن ئىشلەيمەن. مۇشۇنىڭ ئۈچۈن پۇلنى ئاۋاتىپ مۇشتاق قىلىمەن. مۇشتاق قىلىش ئارقىلىق مۇشتاق ئۆتىمەن دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدىن باشقا ھېچقانداق ئىشلار كارى يوق. نامازنىڭ ۋاقتى، ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس. مانا بۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق. پەقەت شۇ پۇل مالنى قۇل بولۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى ئەمەلىيەتتە نېمە بولۇپ كەتتى؟ ھېلەك بولۇپ كەتتى. ھېلەك بولىدۇ دېمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھېلەك بولۇپ كەتتى دەپ، مانا مازى سىيغىسىنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنىڭكى ئۆزى ئاللىماقاچان ھېلەك بولۇپ كەتتى. مۇشۇ شۇ ۋاقىتتىن باشلاپ دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ نېمە بولىدۇ؟ سىز دۇنيا پۇل مالنىڭ ئۆزىگە ھەددىدىن زىيادە ئۇنداقچۇ كۆڭلىڭىزدە، ئىدىيىڭىزدە، نىيىتىڭىزدە، ئېتىقادىڭىزدا ئۇنداقچۇ بېرىلىپچۇ كەتمەڭ. زادى پۇل قىلمىسام بولمايدۇ دەپ، مەسىلەن، ناماز ئوقۇيدىغان، ھالال، ھارام، مۇشۇنداق بىر نەرسە بار. ئۇ چاغدا مەن ئۇ پايدا بار. ئەگەر شۇ ھارامنى قىلسىڭىز، يا ھارام ئىشنى قىلسىڭىز، ئۇ پايدا بار. لېكىن ئۇنى قىلمىسىڭىز، ئۇ سىزگە پايدا يوق. ئۇ چاغدا قانداق، قانداق تاللايدۇ ئۇ ئادەم؟ ئەگەر پۇل بىرىنچى دەيدىغان ئىش بولسا، ئۇ ھالال بولامدۇ، ھارام بولامدۇ، ۋەزى تۇرامدۇ، تۇرمامدۇ، كىشىنىڭ ھەققىنى ۋاقتىدا بېرەمدۇ، بەرمەمدۇ، يېۋالامدۇ، ئالداپ، مانا بۇلاپ دېگەنلىدەك بۇنداق مېنى يەۋېرىدۇ. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ ھېلەك بولىدۇ، يوقايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزىدە تاللاپ، ياق، ما كىشىنىڭ ھەققى ئىكەن، مەن ئاغزىمدىن گەپ چىقىپتۇ، بۇنىڭغا مەن ۋەدە قىلىپ بۇنىڭ ئۈچۈن دەپتىمەن، بۇنى بېرەي، كىشىنىڭ ھەققىنى يېۋالماي دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى؟ مانا ئۇ قۇل بولمىغان بولىدۇ. قۇل بولماي ئانى قىلغان بولسا، ئۇنى تاشلىۋېتىپ، مانى بوپتۇ، مەن پايدا ئالمايمەن دەپ ئۇنى قۇل بولمىغاندىن كېيىن، ئۇنى تاشلىۋاتقاندىن كېيىن، ئۇ ئادەم قۇتۇلغان بولىدۇ، قۇتۇلىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەگەر بېرىلسە ئۇ ئادەمگە، ئاساسىي ئىدېئولوگىيەسى ئىنساننىڭكى پۇل تېپىش. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئاللا تائالا ئىنساننىڭكى ئۆزىنى شۇ مەزمۇندا ئايەت بار. ئاللا تائالا بىر ئىنساننىڭكى قەلبىگە ئىككى قورساق قىلمىدى، ئىككى نەرسە سىغىدىغان نەرسە قىلمىدى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ما جعل الله للرجل في جوفي، ما جعل الله للرجلين، نېمە؟ من جوفين. يەنى ئاللا تائالا بىر ئادەم ئۈچۈن كۆڭلىگە، ما روھىغا سىڭىدىغان، يەنى باشقۇرىدىغان ئىككى نەرسە قىلمىدى. جەزمەن ھەر قانداق بىر ئىنساننىڭ ئۆزىدە ئەڭ ياخشى كۆرىدىغان بىر نەرسە بولىدۇ. مەيلى قانداق ئىنسان بولسۇن، ھەر قانداق بىر ئىنسان ھەممىسى ئوخشاش بىر نەرسە ياخشى كۆرۈش ئۇ نېمە ئەمەس. قانداق بىر ئىنسان بولسۇن، ئۇ ئىنساننىڭ ئۆزى شۇنى ياخشى كۆرىدىغان، پەقەت بىر نەرسىنى ياخشى كۆرۈپ، قالغان نەرسىنى ياخشى كۆرۈشنى ئۇنىڭغا ئەگەشتۈرۈپ قىلىدىغان مۇشتاقچۇ ئىنسانچۇ بولىدۇ. ئاللا مۇشتاق قىلدى دېگەن نېمە بار؟ ئايەت بار مەزمۇندا. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئىنسانلارنىڭكى ئۆزى دۇنيادا قاراپ باقساق، ھەر ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى مانا ياخشى كۆرىدىغان بىر خىل نېمىسى بار، بۇ نېمىسى بار، نەرسىسى بار. ئەمدى قالغان نەرسىلەرنى ياخشى ئەگىشىش بولىدۇ. ھەر بىر ئادەم بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. بەزى ئادەم ئابرۇيغا بەك ئومراق. مەسىلەن، ئابرۇيغا. قانداق قىلىدۇ؟ خەقنىڭ ئالدىدا ئابرۇي تېپىش ئۈچۈن بارلىقىنى ئاتايدۇ. پۇل بېرىدۇ، مانا تاپقان پۇلىنى ئۆزى قىلىدۇ. ئۇ ھېچقانداق بىر نەرسە كارى يوق، مېنى خەق بەك ماختىسا بولاتتى. مۇشۇنداق ئالدىغا چىقسام بولدى دەپ، مۇشۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭكى ئابرۇي ئىناۋىتى، غۇرۇرى، ۋىجدانىنى تارتىپ ھەممىنى نېمە قىلىدىغان گەپ؟ ساتىدىغان گەپ. قانداق قىلغان گەپ؟ ھوقۇق، ئاشۇ ئابرۇي قازىنىمەن، نېمە دەپ. ھوقۇققا بەزى ئادەم ھوقۇققا ئومراق، بەزى ئادەملەرنىڭ ئۆزى پۇلغا ئومراق، بەزى ئادەملەرنىڭ ئۆزى ئايالغا ئومراق، شەھۋەتكە ئومراق، بەزى ئاياللارنىڭ ئۆزى ئەرگە ئومراق، بەزى ئادەملەرنىڭ ئۆزى گۆشكە ئومراق، بەزى ئادەملەرنىڭ ئۆزى قورساققا ئومراق دېگەندەك، مانا ھەر بىر ئادەمنىڭكى ئاساس ناھايىتى ئومراق بولىدىغان بىر نەرسە بولۇپ، ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنىڭغا ئەگەشكە بولىدۇ. قالغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنىڭغا قارىتا نېمە پىدا قىلىدۇ. شۇڭا پۇلغا ئومراق بولغانلار ئۆزىنىڭكى ئابرۇي ئىناۋىتىنى ساتىدۇ. قانداق؟ مەسىلەن، پاھىشە، پاھىش قىلىدىغان خوتۇنلار بار. مانا ھەر خىل نېمىلەر بار، ئىشلار بار. بۇ نېمە ئۈچۈن ئۇ ئىشنى قىلىدۇ؟ سائەتلىكى، كۈنلۈكى دەپ ساتىدۇ. مانا ئۇ ھازىر ھېلىقى ئاشكارا بولمىسىمۇ، ئۇ مەخپىيچۇ بار. بۇ ئىشنى قارالغا پۇل بەرمەسە، ھەممە ئادەم ماقۇل دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەمگە نىسبەتەن پۇل خۇدا. قالغان ئۆزىنىڭكى ئابرۇيى، ئىناۋىتى، غۇرۇرى، بۇ نېمە ئۇ؟ ئىككىنچى ئورۇندا. توغرا، ئۇنىڭمۇ شەھۋىتى بار. ئۇ شەھۋەت نېمە قىلىدۇ؟ شەھۋەت، ئانىڭ شەھۋىتى مانىڭكىدىن نېمە؟ يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنى ساتىدۇ، ئۆزى خىتايغا جاسۇسلۇق قىلىدۇ، پۇل، ئۇ پۇل ئورنىدا بولغاندىن كېيىن. مانا ئۇنى خىيانەت قىلىدۇ، مانا مۇشۇنداق خاتا ئىشنى قىلىدۇ. بەزەنلەر ئوغرىلاش ئۈچۈن، مانا قانداق پۇل ئۈچۈن، مانا ئاشۇنداق ئۆزىنىڭ جېنىنى بېرىدۇ. بەزەن خوتۇنى دەپ، ئاش قىز بالىنى دەپ، ئۆزى ھاياتىدىن ئايرىلىدۇ، پۇل مېلىنى بېرىدۇ. نېمىشقا؟ پۇل ئىككىنچى ئورۇندا، ئانىڭ ئۈچۈن شەھۋەت بىرىنچى ئورۇندا. بەزى ئادەملەر بار، قورساققا بەك ئومراق، قورساقنى دەپلا، مانا ئۇ بالا ۋاقىسىمۇ كارى يوق، يېۋالسام، ئىچىۋالسام بولدى دەيدۇ، پۇلنىڭ ھەممىنى مۇشۇنداق قىلىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ نەرسە شۇ. بۇنىڭ قۇلى بولىدۇ. قۇلى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئەگەر بېرىلسە ئۇنىڭغا، يەنى ئاشۇ دېگەندەك ياخشى كۆرگەن نەرسە ئاللا تائالا بېرىپ، مۇۋەپپەق قىلىپ، ئاشۇنداق قىلسا، بۇنىڭغا رازى بولۇپ، ھە، مۇشۇ، مۇشۇنداق ئىشىمچۇ بولدى دەيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم ئۇنىڭ ئۈچۈن بېرىلمىسە، يەنى ئۇ ئادەمگە ئاللا تائالا ئۇ نەرسىنى بەرمەپتۇ دېگەندەك ياخشى كۆرىدىغان ھوقۇق، ئابرۇي، ئىناۋەت، پۇل، خوتۇن، شەھۋەت، ئەر دېگەندەك ئانا نەرسە بۇ ئادەم تاپالمايدۇ كۆڭلىدىكىدەك دەيدۇ. تاپالمىغان بولسا ئۇنىڭ بىلەن رازى بولمايدۇ. رازى بولماي قالىدۇ، مەن ئىشىمنى قىلالمىدىم دەپ ئاشۇ ئاندىن كېيىن، خەقنى تىللاپ، دىننى تىللاپ، ئاللانى تىللاپ، مۇشۇنداق قىلىپ شۇ ئۆتىدىغان گەپ. بۇ نېمە؟ ئىنسان بىر نەرسە كېرەكنى، نېمىنى ياخشى كۆرىدۇ؟ ئەسلى بىر نەرسە ياخشى كۆرىدۇ، سىغىدۇ. ئىككى نەرسە بولمايدۇ ھەرگىز. شۇڭا ما دىن ئۈچۈن، ئىسلام ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان ھەقىقىي مۇجاھىدلارغا قارىساق، ئۇلارنىڭكى ھەقىقىي مانا ئېتىقادىنىڭكى كۆڭلىنىڭ ئىچىدە، ئىمانى، قەلبىدە نېمىنىڭكى نېمىسى بار؟ مۇھەببىتى. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى، ئۇ دۇنيادىكى بولغان لەززەتنىڭكى، ئۇ دۇنيا جەننەتنىڭكى نېمىسى بار؟ ئۇ يەردە مانا ئۇ مۇھەببىتىچۇ بار. ياخشى كۆرۈشى بار. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئۆزىنىڭكى جېنىنى، ئۆزىنىڭكى مېلىنىڭ ھەممىسىنى قۇربان قىلىدۇ. قۇربان قىلىش ئارقىلىق ئۇ دۇنياغىچۇ كېتىدۇ. بولمىسا ئۇلىمۇ نېمە؟ بىزگە ئوخشاش ئەر كىشى. بىزگە ئوخشاش ئەڭ ساغلام ئەر كىشى. مانا مۇشۇنى تېخى ئۇلىمۇ بىزدە تېخى كۈچلۈك. تېخى ھەممە نەرسە پۇل تېپىش، خوتۇن ئېلىش، ھەممە نەرسىنى ئۆزىدە ھەممىنى قىلىش كۈچلۈك. شۇنداق تۇرغان بۇ يەردىكى لەززەتنى تاشلاپ قويۇپ، شۇ ئۇ لەززەتنى ئۆزى نېمە قىلىپ، ئۇنى ئاساس، مانا ئاساس، ئۇ ئاساس بولغاندىن كېيىن، مانا شۇنىڭكى قارشىلىقىدا كەلگەن ھەر قانداق ئازاب ئوقۇبەت، مۇشۇنداق تىللايدۇ، ئۇرىدۇ، سىلايدۇ، قىينايدۇ دېسىمۇ، كۆز ئارىلىقى مۇشۇنداق قاراپ تۇرسىمۇ، يەنە ھازىرقىدەك ئاشۇ يولدا تاللاپ، شۇ يولدا داۋاملىشىدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ھەقىقىي سادىق كىشىلەرچۇ بار. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مېنىڭ قىيامەت كۈنلۈك مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن مېنى مەڭگۈ ھەر قانداق بىر زالىمنىڭ زۇلۇم قىلىشى، ھەر قانداق بىر كۈچنىڭ ياردەم قىلماسلىقى ئۇنى توسۇپچۇ قالمايدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن داۋاملىشىدۇ دەيدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. مانا مۇشۇنىڭ ئۈچۈن مەسىلەن، ھازىرقى پەلەستىن مەسىلىسىگە قاراپ باقايلى. شۇنداق يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. شۇنداق دۇنيانىڭ ھەممىسى بىر تەرەپكە كېلىپ، پۈتۈن قورالنىڭ ھەممىسى بېرىلگەن. ئاشۇنداق كۈندە كۈندە نەچچە مىڭ، نەچچە يۈز ئادەم ئۆلۈۋاتىدۇ. ئاشۇنداق ئۆلۈم ئالدىدا بار، بالىلىرىنى ئۆلتۈردى، قىزلىرىنى باسقۇنچى قىلدى، ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، يەنە قانداق قىلىۋاتىدۇ؟ ئۇلارغا نىسبەتەن بەيتۇل مۇقەددەستىن ئىبارەت بولغان بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئىككىنچى، بىرىنچى قەبلىسى بولغان ئاشۇلارنى قوغداشتىن ئىبارەت بولغان، مەن مۇشۇنى قىلىش ئارقىلىق ئاللانىڭكى رازىلىقى ئېلىپ، شاھادەتتىن ئىبارەت بولغان بۇنى تاللىغانلىقى ئۈچۈن قالغان تەرەپكى ئازابنىڭ ھەممىسى بۇنىڭچۇ ھېسابچۇ ئەمەس. ئەمما ئىنسان بولغاندا بەزى قاقشايدۇ. شۇڭا دۇنيادا ھەيران قېلىۋاتقان گەپ. ھېچقانداق دۇنيادىكى ئەڭ ئەسكى كۈچ، ئەڭ يامان كۈچنىڭ ئۆزى غەلىب، مەغلۇپچۇ قىلالمايۋاتىدۇ. يەنى مۇشۇنداق ئىش. يەنى بۇ دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ ئىش. دېدى ئاتا، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەگەر ئىبن ئادەم ئۈچۈن ئىككى بايابان بولغان بولسا بىر مالدىن. ۋادىيان دېگەن، ۋادى دېگەن گەپنىڭ ئۆزى ئەتراپى تاغ، ئوتتۇرىسى ساي، مۇشۇنداق بولغان نەرسە كېرەك، يوغان، كىچىك ئەمەس، كىچىك بولسا جىلغا بولىدۇ. يوغان مۇنداق ساي، مەن ناھايىتى بىرەر 2 كىلومېتىر، يا 10 نەچچە كىلومېتىر مۇشۇنداق، يا 100 نەچچە كىلومېتىر مۇشۇ ئەتراپتا بولغان، ئاشۇ تاغ ئەتراپىدا بولغان نېمە دەيدۇ ئۇنى؟ بايابان دەيدۇ. ئەرەبچىدە ۋادى دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ چۆل، جەزىرە، يەنى بايابان دەيمىز. بىر ئادەم ئۈچۈن، يەنى ئىككى دانە مالدىن، پۇل دۇنيا شۇنداق ئىككى ئاشۇ بايابان توشقۇچىلىك مال باركەن. خۇداي مۇشۇنداق بېرىپتىكەن. بەرسە، يەنە بۇ ئادەم بۇ ياخشىلىقتىن، بۇ پۇلنى ياخشى كۆرۈشتىن يەنە ھەر ئاي تەلەپ قىلدى بۇ ئادەم. ئۈچىنچى نېمىنى؟ باياباننى. يەنى بۇ مېلىنىڭ ئۆزى ئالتۇن، كۈمۈش ۋە ئۇنىڭدىن باشقا مال-مۈلۈك ۋە چارۋا مالنىڭ ئۆزى مۇشۇنداق بولسا، يەنە مەن بۇنى، ئۇ ئادەم ئۇ يەردە توختاپ قالماي ئەسلى يېتىدۇ. ئۇ ئېشىپمۇ قالىدىغۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچىنچىسى بولىدۇ دەپ ھەرىكەت قىلدى دەيدۇ. ئىنسان مۇشۇنداق دەيدۇ. توشقۇزالمايدۇ بۇ ئادەمنىڭكى قوشۇقىنى پەقەت توپا. توپ توشقۇزىدۇ. توپ توشقۇزىدۇ دېگەن گەپ. يەنى ئاشۇنداق، يەنە ئۈچىنچى بولسۇن، ئۈچىنچى، تۆتىنچى قىلسام بولدى، ئاۋۇپ ئاخىرى ئۆلىدۇ دەيدۇ. ئۆلۈم توشقۇزىدۇ ئاندىن كېيىن. ئۆلۈم كۆرۈپ توشقازغان مۇشۇ ھايات دۇنيا، مۇشۇ ماددىدىن كەلگەن نەرسىگە ئومراقمىدىڭىز؟ ئاندىن كېيىن يەنە ما توپىنى دەپ، ئاللا تائالا 2 مېتىر يەرنىڭ تەھتىگە ئاپىرىپ، 2 مېتىر يەرگە ئاپىرىپ توپىنى كۆمدۈرۈپ، ئاندىن كېيىن ھاياتىنى مۇشۇ يەرگە كەلدىڭىز دەپ شۇ قىلىپ قويدى. ۋە تۆبە ئاتا قىلىدۇ. ئەمدى ئاللا تائالا ئانداق بىر كىشىگە تۆبە قىلدى ئۇ كىشى. ئەمدى ھەممىسى ئۇنداق ئەمەس. شۇ جەرياننىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى، بەزى ئادەملەر بار، ئۇنى دەرھال ھوشىغا كېلىپ، شۇڭا دەرھال مەن خاتا ئىش قىلىپ قويۇپتىمەن، بۇنىڭ ھەققىنى بەرمەپتىمەن دېگۈدەك، ئوبدان يەرگە ياردەم قىلماپتىمەن، دەرھال مەن نېمە قىلاي، ئاللا تائالا مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلسىلا دەپ، ئۇ ئۆتۈپ كەتكەن زاكاتلىرىنى بېرىپ، ياخشى يەرگە ئۇ چاغدا بېرىپ، ئاشۇنداق تۆبە قىلىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى تۆبىسىنى قوبۇل قىلىدۇ. ھەممىسى شۇ بۇنداق بولۇپ كەتمەيدۇ، دەيدۇ ئەمدى. مۇشۇنداقمۇ؟ شۇنداق. ھەممىسى شۇ. بىر ئادەمنىڭ ئۆزى يوق ۋاقتى ئۆزى بىر 10 مىڭ كوي پۇل بولسىغۇ بولدى قىلتىم دەيدۇ. 10 مىڭ كوي بولغاندىن كېيىن يەنە ھوي يوق، 20 مىڭ كوي، 100 مىڭ كوي بولدى دەيدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھېچقانداق بىر ئادەمنىڭكى ما پۇل دۇنيانىڭ ئۆزىنى يادىدا يېتىشكەن بىر ئۆلچىمى، نىھايەت ئۆلچىمى يوق. نېمىسى يوق ئۇنى؟ يوق. شۇ يەتكەن ئامانلارنى يەنە ئۇنى كۆپەيتىمەن دەيدۇ. مەسىلەن، دۇنياغا قاراپ باقايلى. دۇنيانى باشقۇرۇۋاتقان بىر قانچە نېمىلەر بار، كىشىلەر بار. بۇ كىشىلەرنىڭكى ئۇ قولىدىكى پۇل دېگەن نەچچە تىرىليون دوللار دەيلى ئەمدى. شۇنداق تۇرۇلغان ئۇ گۇيلارنىڭ ئۆزى يەنە تويمايدۇ. تويماي يەنە ئاشۇ بۇرۇنقى ئۇسۇل بويىچە خەقنىڭكى قان قەھرى شوراپ، ئاساس نەرسە ئىگىلىۋالغاندىكىن، شۇنداق قىلىش ئارقىلىق بىچارىنىڭ ئۆزى كېچىمۇ كۈندۈز تەر ئېقىتىپ تاپسا، ئاراندا 1 مىنۇت يا 2 مىنۇت يا 5 مىنۇتنىڭ ئىچىدە تۈگىتىۋاتىدۇ. ئۇنىڭ پۇلىنى جىق تەرەپ ئاياغچە كېتىپ قالىدۇ. بىز ئىشلىتىۋاتقان ھازىرقى قىممەت باھالىق تېخنولوگىيە ئەشيالىرى، ئۇنىڭدىن باشقا مۇھىم نەرسىلەرگە قاراپ باقايلى، شۇ. مانا ئاشۇ توختاپ قالغىنى يوق ئۇنىڭكى. يەنە دېدى بۇ ئىبن جۈرەيج، ئاڭلىدىم مەن ئاتادىن، دەيدۇ ئاتا، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكەن، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دەيدۇ پەيغەمبەر. ئەگەر جەزمەن ئىبن ئادەم ئۈچۈن، يەنى ئادەم بالىسى ئۈچۈن، مەيلى مۇئمىن، مۇسۇلمان بولامدۇ، ھەممىسى ئوخشاش. مانا ئىبن ئادەم ئۈچۈن بىر ۋادى بولسا مال جەھەتتە، بىر بايابان مېلى بوپتۇ بىر ئادەمنىڭكى. ھەر ئاينى ياخشى كۆرىدۇ شۇ ئادەم. شۇنىڭكى ئۇنىڭ ئۈچۈن شۇ ئادەمگە شۇ بىر ۋادى، شۇ بىر ۋادىغا ئوخشايدىغان يەنە بىر ۋادى پۇل بولغان بولسىكىنە، مال بولغان بولسىكىنە دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ياخشى كۆرىدۇ. ئەمدى ياخشى كۆرۈپ، ياخشى كۆرۈپ ئىشلەۋېرىپ ھوشىنى ئۇقماي، ئارقىدىن بېرىپ ئاندىن كېيىن توشقازمايدۇ. بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، بۇ ئىبن ئادەمنىڭ كۆزىنى پەقەت توپا توشقۇزىدۇ. چۈنكى شۇ ئاچ كۆزلۈك دەيمىز بىز ئەنە، تويماسنىڭ ئۆزى بىرسى قورساق، يەنە بىر قورساققا ئوخشىتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە بىرسى كۆزگە ئوخشىتىدۇ. چۈنكى كۆز كۆرۈش ئارقىلىق ئۇنىڭكى كۆزىگىچە تويمايدىغان گەپ. ئاچ كۆزچە بولىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى روھىيىتىچە نېمە قىلمايدىغان گەپ، ئۇ يەردە تويمايدىغان گەپ. بىرسى كۆز، يەنە بىرسى قورساق دەپ تەرىپلەيدۇ، يەنە بىرسى ئانى توشقان نەرسە توپا دەپ. بۇنداق قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ئۆزى، مالنىڭ ئۆزى، ئادەم ئاش بولغاندىكىن، بىر بايابەن نەچچە مىليون، نەچچە تىرىليون، نەچچە مىليون مال-مۈلۈكلەر ئاشۇنداق بولسىمۇ، مالنىڭ ئۆزى كىچىك كۆرۈنۈپ قېلىپ، ئاندىن كېيىن ئاخىرى قانداق قىلىدىغاندىكىن، يەر شارىنىڭكى ئۆزىمۇ تېخى تاكىپ قېلىپ، ئاسمانغا ھۇجۇم قىلىدىغان گەپ. مەن ئاسماندىكى جىسىمنىڭ ئىگە بولسام بولدى دەپ ھازىرقى دەۋردە. ۋە تۆۋە قىلدى، ئاللا تۆۋە ئاتا قىلدى، ئاللا تائالا ئانداق بىر كىشىگە تۆۋە قىلدى ئۇ كىشى شۇنىڭ ئىچىدە. دەيدۇ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئوخشاش. دېدى ئىبن ئابباس، مەن بىلمەيمەن، قۇرئاندىنمۇ ئۇ ھېلىقى، لو أن لابن آدم مثل واد مالا لا أحب أن له إليه مثله ولا يملأ عين ابن آدم إلا التراب دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئاندىنمۇ ياكى ئەمەسمۇ، بۇنى مەن ئۇقمايمەن دەيدۇ. دېدى ئىبن ئابباس. ۋە ئاڭدىن مەن ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا دەيدۇ. شۇ گەپنىڭ ئۆزىنى مىنبەرنىڭ ئۈستىدىچۇ ئاشۇنداق دېگەنلىكىنىچۇ مەن نېمە قىلغانتىم، ئاڭلىغانتىم. يەنى ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا، مانا شۇ مۇئاۋىيەنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە بۇ مەككە مەدىنىنىڭكى ۋالىسى بولغان، يەنى خەلىپىسى بولغان. شۇ ۋاقتىدا ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنىدىكى نېمىسىگە چىقىپ، خۇتبىدە مۇشۇنى دەپتىكەن. مۇشۇنداق بىر ئايەت باركەن باشتا. بۇ ئايەتنىڭ ئۆزى ھەم ئۇنىڭكى نېمىسى، لەپزىسىنىڭ ھەممىسى مەنسۇخ قىلىنىپتىكەن. قىلىنىپ تۆۋەندە دەيدۇ، ئۇنىڭ باشقا بىر ئايەت چۈشۈپتىكەن. مۇنداقچۇ دەيدۇ. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. ئابباس ئىبن سەھل ئىبن سەئدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابباس. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇنبەرنىڭ ئۈستىدە مەككىدە. مەككىدە ئىكەن، ئۇ ئابدۇللا ئىبن زۇبەير شۇ مەككىدە تۇرۇپتۇ. ئۆزى خۇتبىسىدە، جۈمە خۇتبىسىدە دەيدۇ. نېمە دەيدۇ؟ ھەي ئىنسانلار، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى دەيتتى، مەن لەۋ ئەننە مىن ئىبنى ئادەمە ئۇتىيە ۋادەن مەلە مىن زەھەبىن ئەھەببە ئىلەيھى سانىيەن ۋە لەۋ ئۇتىيە سانىيەن ئەھەببە ئىلەيھى سالىسەن ۋە لا يەسۇددۇ جەۋفەبنى ئادەمە ئىللە تۇراب ۋە يەتۇبۇللاھۇ ئەلا مەن تابە، ئەلا مەن تابە دېگەن گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشتاقچۇ نېمە قىلتتى دەيتتى. مۇشۇ گەپنى مۇشتاقچۇ دەيتتى دەپ، مانا بۇ ھېلىقى ئابباس ئىبن سەئد، سەئد مانا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ خۇتبىدە مۇشۇنداق دەۋاتقاننى ئاڭلىدىم دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئۇ ئايەتمۇ ياكى قانداق؟ بۇنى ئۇقمايمىز دەيدۇ. شۇڭا ئىبن ئابباسنىڭ باشتا دېگەن گېپى شۇ. مانا بۇ سۆزنىڭ ئۆزىدە ئەگەر جەزمەن، ئىبن ئادەم بېرىلسە، بۇ ئادەمنىڭ بالىسىغا بىر ۋادى، توشقۇز بولغان، توشقان ھالەتتە ئالتۇندىن توشقان ھالەتتىكى بىر ۋادى بېرىلسە، ياخشى كۆرىدۇ. بۇ ئادەم شۇ ئۆزىگە ئىككىنچى بىر ۋادىنى ياخشى كۆرىدۇ. ھە، ئىككىنچى بىر ۋادى مېنىڭ توشقان بولسا، ما، ئىككىنچى ۋادى توشقان ئالتۇنۇم بولغان بولسا ئىكەن، دەيدۇ. ۋە ئەگەر بېرىلسە ئۇ ئادەمگە ئىككىنچى ۋادىنىڭكى ئۆزىنى، يەنى توشقۇچ ئاشتا ئالتۇن بېرىلسە، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى ياخشى كۆرىدۇ ئۈچىنچى بىر ۋادىنى. ئۈچىنچى بىر ئالتۇن ۋادىنى ياخشى كۆرىدۇ. ئۈچىنچى بولسا ئىكەن، دەيدۇ. ئېتالمايدۇ. بۇ ئادەمنىڭ بۇ ھەۋىسىنىڭ ئۆزىنى ئېتالمايدۇ. بۇ ئىبن ئادەمنىڭ قورسىقىنى، ئاش قورساق، يەنى ما قورساق شۇ جەۋف، كاۋاك. بۇ كاۋاك يەنى توشقۇزالمايدۇ، ئېتالمايدۇ. پەقەت توپا ئېتىدۇ. توپا ئېتىپ ئۆلۈپ، ئاندىن كېيىن زە تۇرىدۇ. بولمىسا ئۆلگەن قەدەر. بۇ ئۆلگەن قەدەر دېگەن گەپ، بۇ ناھايىتى مۆجىزە خاراكتېرلىك. شۇڭا ھەر قانداق بىر ئادەم خۇدايىم شۇنداق قىلىۋاتقانىكەن، ئاش ئۆلىمەن دەپ خارقىراپ تۇرغان ۋاقتىدىمۇ ھەرگىز بۇ ئادەم ئاش پۇلنىڭكى ھېرىسىدىن ھەرگىز نېرىچۇ كەتمەيدىكەن. بولمىسا، ئالامەت بۇغا ئامانا بىر يەرگە بېرىپ، يا مۇنداق قىلىۋاتسا بولدى، ئۇنداق قىلمايدىكەن-دە، ئاشۇنداق ئۆلۈپ كېتىدىكەن. كۆرۈۋاتىمىزغۇ ھەر ئادەمنى. ۋە تۆۋە ئاتا قىلىدۇ، ئاللا تائالا ئانداق بىر كىشىگە تۆۋىچۇ قىلدى. تۆۋە قىلغان تۆۋىچۇ ئاتا قىلىدۇ. دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايىتىدىمۇچۇ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. يەنە مۇشۇ سۆزدىمۇ. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەگەر جەزمەن ئىبن ئادەم ئۈچۈن ئالتۇندىن بىر بايابەن بولغان بولسا، ياخشى كۆرىدۇ بۇ ئادەم ئۇنىڭ ئۈچۈن ئىككى ۋادى، ئىككى بايابەن بولغانلىقىنى. ھەرگىز مانا ئۇچقۇچالماي، توشقۇزالمايدۇ بۇ ئادەمنىڭ ئاغزىنى پەقەت توپا. توپا توشقۇزىدۇ. ۋە تۆبە ئاتا قىلىدۇ ئاللا تائالا، بىر كىشىگە تۆبە قىلدى. مۇشۇ جەرياندا خاتا كېتىپ، مۇشۇنداق قىلغان بولسا مەن تۆبە قىلىمەن دەپ، ئاللا تائالا ئۇنى ياخشى ئادەم ئىكەن ئوقۇپ، ئاشۇنداق تۆبە ئاتا قىلغان بولسا، ئۇ تۆبە قىلىپ، ئۇنداق ئىشنى قىلماي، ئاندىن كېيىن جايىدا خەجلەپ پۇلنى مۇشۇنداق شۇ ئۆتۈپ كېتىدۇ دەپ، مەن پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ۋە دېدى، بىز ئۈچۈن ئەبۇ ۋالىد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھەمماد ئىبن سەلەمە. بۇ كىشى سابىتتىن، سابىت بولسا ئەنەستىن، ئەنەس بولسا ئۇبەيدىن. دېدى ئۇبەي، بېرىپ بىز كۆردۇق بىز، مەن مۇشۇنى قۇرئاندىنچۇ كۆردۇق. قانى، يۇقىرىقى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى، لەۋ ئەننە لىبنى ئادەمە ۋادىيەن مىن زەھەبىن ئەھەببە ئەن يەكۇن دېگەن گەپنى ئۆزىنى قۇرئاندىنچۇ كۆردۇق. يەنى قۇرئان بۇ دەيتتۇق. ھەتتاكى چۈشكەي ئەلھاكۇمۇت تەكاسۇر دېگەن ئايەت چۈشكەن قەدەر بۇ قۇرئاننىڭ ئايىتى دەپ كۆردۇق. قاچانكى ئەلھاكۇمۇت تەكاسۇر چۈشتى، چۈشكەندىن كېيىن ئاندىكى بۇ سۆزنىڭ ئۆزىنىڭكى قۇرئاندىن ئىكەنلىكى مەنسۇخچۇ قىلىندى. مەنسۇخ قىلىپ ئۇنىڭكى لەپزى مەنسۇخ قىلىپ ئۇنىڭكى ھۆكمى ما ئايەتتىكى ئايەتتىكى ئەلھاكۇمۇت تەكاسۇر ئايەتلەر نېمە ئوخشاش. ئوخشاش بولغاندىن كېيىن بۇ مەزمۇن شۇ قېلىپ قالدى. مەزمۇن ما ئايەت ئارقىلىق داۋاملاشتى دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتە ھەممىسى شۇ. ئەلھاكۇمۇت تەكاسۇر. سىلىنى تەكاسۇر نېمە قىلدى؟ مەشغۇل قىلدى. قاۋۇ، مانا پەيغەمبەر ئومۇمىي ئايەتنىڭ، ھەدىسنىڭ مەزمۇنى شۇ. پۇل مالنى كۆپەيتىش. پۇل مالنىڭ ئۆزىنى جىقىرىش، دۇنيادىكى پۇل مال، ئالتۇن، كۈمۈشلەرنى جىقىرىشنىڭ ئۆزىنى سىلىنى مەشغۇل قىلدىكى، ھەتتا زۇرتۇمەل قابىر. ھەتتا زۇرتۇمۇل قابىر، مەقابىر، مەقابىر. ھەتتاكى مەشغۇل قىلدىكى شۇ دەرىجىگە باردىڭلىكى، قەبرىنى زىيارەت قىلغان قەدەر مۇشۇنداق مەشغۇل قىلىپ قويدى. قەبرە زىيارەت قىلغان قەدەر قاۋۇ ئۆلگەن قەدەر. ئۆلگەن قەدەر ھوشۇڭنى قىلماي پۇل تاپىمەن دەپ، بىرنى ئىككى، ئىككىنى 100، 100 مىڭنى 400 مىڭ قىلىمەن دەپ، 400 مىڭ نەچچە تىرىليون قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىشقا ھوشۇڭ ئۇقماي مۇشۇنداقچۇ قىلىپ قويدى دېگەن نېمە ئايەت. ئەلھاكۇمۇت تەكاسۇر ھەتتا زۇرتۇمۇل مەقابىر كەللا سەۋفە تەئلەمۇن. ھەي ئىنسان، بۇنداق قىلىپ كەتمە. دىققەت قىل. ئۇزاق قالماي بۇنىڭكى بالاسى بىلىپ قالىسەن. ئۇنداقچۇ قىلىپ كەتمە دېگەن نېمە ئايەت. مانا مۇشۇ ئايەت چۈشتى، ئاندىن كېيىن بۇ ئايەت، بۇ يۇقىرىقى سۆزنىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ قۇرئاندىن ئەمەس ئىكەن، شۇ ئەمەلدىنچۇ قالدى. قۇرئاندىن ئىكەن، ئەمەلدىنچۇ قالدى دەيدۇ. يەنى دېمەك، مانا پۇل مالدىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاشۇنداق گىرىپتار بولۇپ قېلىشتىن بىزنىچۇ ئاللاچۇ ساقلىسۇن. بۇنىڭدىن ئۆزىڭىزنى مۇداپىئە قىلىپ نېمە قىلىڭ، ئۇنىڭدىن قوغداڭ. ئۇنچىۋالاچۇ بېرىلىپچۇ كەتمەڭ. كۆڭلىڭىزنىڭ ئۆزىدە. ئۇ دىننىمۇ ئۇنتۇپ، ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىمىزنى ئۇنتۇپ، قۇرئاننىمۇ ئۇنتۇپ، ئۇنداق بىر نەرسىچۇ قىلىپ كەتمەڭ دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھازال مالۇ خەزىرەتۇن ھۇلۋەتۇن دەيدۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ مال يېشىلدۇر، تاتلىقتۇر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بايان توغرىلىق بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر شۇنداق دېگەن. بۇ مال، يەنى بۇ مال دېگەن قايسى ئىشارەت؟ يەنى دۇنيادىكى تېپىلىۋاتقان پۇل مال. پۇل مال، دەپى دۇنيا مۇشۇ ماللارنىڭ ئۆزى. بۇ يېشىلدۇر. بۇ يېشىل ئىنساننىڭكى ئەسلى ياخشى كۆرۈشنىڭكى ئىپادىسى نەدە ئىپادىلەيدۇ؟ بىرسى ئەڭ نېمىسى ئىپادىلەيدىغان، ئۇقىدىغان نەرسە كېرەكنىڭكى ئەڭ مۇھىم ئەزاسى نېمە؟ كۆز. بىر نەرسە كۆز كۆرۈش ئارقىلىق، ئاسەتكەن، ما چىرايلىقكەن، ئوبدانكەن، مانداقكەن دەپ، مانا كۆز كۆرۈش ئارقىلىق بۇ ئادەم ئۇنىچۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن بىزنىڭكى مېڭىمىزگە بۇنى ئۇقتۇرۇپ، ئاندىن كېيىن مېڭىمىز نېمە بولغان بولسا، بۇنى ئاندىن كېيىن، ھە، ئانى كۆردۈڭ، ما كۆردۈڭ، سەتنى كۆردۈڭ، چىرايلىنى كۆردۈڭ، يېشىلنى كۆردۈڭ دەپ، ئاندىن كېيىن بۇ چاغدا سىگنال بېرىپ، ئاندىن كېيىن بۇنى ئۇقتۇرىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە مالنىڭ ئۆزى ئەسلى نېمىدۇر، يېشىلدۇر دېگەن گەپنىڭ ئۆزى پۇل مالنىڭ يېشىل ئەمەس. يېشىلچۇ ئەمەس. نېمىشقا؟ بۇ يېشىل ئەمەس، يەنى ئالتۇن، كۈمۈش، مانا قەغەز پۇل ھەر خىل رەڭدە. ئۇنىڭدىن باشقا دەپى دۇنيادىكى ماشىنا، ھارۋا، ئۆي دېگەندەك مۇشۇنداق كىيىم-كېچەك دېگەن شۇ يېمەك-ئىچمەك دېگەن نەرسىلەر. بۇ ھەرگىز يېشىلچۇ ئەمەس. بۇ يەردە يېشىل دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ پۇل مالنىڭ ئۆزى بۇ يەردە مۇشەببە، مۇشەببە بىھى بولۇپ، مانا بۇ دۇنيانىڭ ئۆزى قانداقكى ئىنسانلارنىڭ ئۆزى ئۇنى ياخشى كۆرۈشسە، قانداقكى يېشىل نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەر قانداق ئىنسان ئۆزى ياخشى كۆرىدۇ، بۇ مۇشەببە بىھى. بۇنداق بولغاندىكىن بۇنى ياخشى كۆرگەندەك، مۇنداق، مۇنداق ياخشى كۆرىدۇ دەپ، ئۇ چاغدا مۇشەببەنىڭ ئۆزىنى تاشلىۋېتىپلا، ئۇنىڭكى مۇبتىدا خەبەر قىلىپ، ئاندىن كېيىن مۇشەببە ئىلەيھى بولغان قۇدرەتنى ئەكېلىپ، ئاندىن كېيىن بۇ گەپنى دېيىلدى. ئۇنداق دېيىلگۈچى شۇ. بولمىسا مانا يېشىل ئەمەس. يېشىل بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىنسان نېمە قىلىدۇ؟ ناھايىتى ياخشى كۆرىدۇ. ھەممە ئادەم. شۇڭا ھازىرقى دۇنيانىڭ يۈزىدە مانا يېشىللىق، سۇ بار، مانا ئاق، تەھتىدە ياكى ئەتراپىدا دېڭىز بار دېگەن يەرنى ياخشى كۆرىدۇ. چۈنكى بۇ دېڭىز، سۇ دېگەن نېمە؟ يېشىل ئەنە. كۆك. يەنە بىرسى، ئاندىن كېيىن ئۇ مال نېمىدۇر؟ ئۇ تاتلىقتۇر. كۆزىدە سىزگە نىسبەتەن كۆزىڭىز ياخشى كۆرۈنىدۇ، ئالتۇن، كۈمۈش دېگەن شۇنداق. يەنە بىرسى، ئاندىن كېيىن ئۆزىڭىز مۈلككە كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى قەلبىنىڭ ئۆزىدە پۇلنى ياخشى كۆرىدىغان بولسا، رەسمىي تاتلىق تېتىيدۇ. بولمىسا پۇلنىڭ ئۆزى ياخشى كۆرۈنەمدۇ، ياخشى تېتىلامدۇ؟ تېتىلماي يېگىلى بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم ياخشى كۆرىدىگەن ئاۋۇ يەردە دېگەنىمىزدەك، ئۇنىڭكى قەلبى پەقەت پۇلنى تېپىش بولغاندىكىن، ئۇ رەسمىي قورساققا كىرىپ، ئۇنى رەسمىي مەنپەئەتلەنگەن، ئۇنىڭكى سىگنال ئانا ئاشۇ ئۇرۇپ، ئاندىن كېيىن ھە دەپ قالغان لەززەتنى ئۇنى تاشلىۋېتىپ، مانا لەززەت ئاساس بولغان گەپ. ئۇنداق بولغان دۇنيا دېگەن شۇ مۇشۇنداق. بۇ دۇنيا دېگەن مۇشۇنداق زىننەت، مۇشۇنداق نەرسىدىن ئىبارەت. ئۇنداق بولغان بۇنىڭغا ئانچە بېرىلىپ كەتمەڭلار دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنە دېدى ئاللا تائالا، زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَٰلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا دەپ ئاللا تائالا مانا مۇشۇ گەپنىچۇ، مۇشۇ ئايەتتە مانا ئاش مال، نېمە، مانا پۇل مالنىڭ ئۆزى ناھايىتى ئوبدان بولىدىغانلىقىنى، ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى ياخشى كۆرىدىغانلىقىنى ئۆزىدىچۇ ئاللا تائالا بۇ تۆۋەندىكى ئايەتتە مۇشۇنداقچۇ دېدى. نېمە دېدى ئاللا تائالا؟ مانا زىننەت ياخشى كۆرسىتىلدى ئىنسان ئۈچۈن، يەنى زىننەتلەندى ئىنسانلار ئۈچۈن، مانا شەھۋەتنى ياخشى كۆرۈشنى. شەھۋەت، يەنى نېمە ئۇ شەھۋەت؟ يەنى ئۇ ئىنسان ئۈچۈن ئۇنداق ئېتىلىش. نىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈشنى، ئۇ نېمىدىن ئىدى ئۇ شەھۋەت؟ ئاياللاردىن ئىدى. مانا ئاياللارنىڭ ئۆزى ئەرلەرگە نىسبەتەن نېمە ئۇ؟ شەھۋەت. مانا شۇ ئايال شەھۋەت بولۇپ، ئۆزىنىڭ شەھۋىتىنى ئادا قىلىدىغان، لەززىتىنى ئادا قىلىدىغان نەرسە نېمە؟ ئاياللار. مانا بۇنى ئىنسانلارغا زىننەت قىلىندى. بۇنىڭ ئۈچۈن ئۆزى ناھايىتى چىرايلىق كۆرسىتىلدى ئىنسان ئۈچۈن. كۆرسىتىلدى. شۇنىڭدەك مانا بالىلىرىنى شۇنداق ھەسسىلەپ، ھەسسىلەپ نېمە قىلغان نېمىنى توپلاپ، مانا ئاشتاق بېرىدىغان پۇل مالنىڭ ئۆزىنىمۇ نېمە قىلدى؟ ئىنسانلارغا ياخشى كۆرسىتىلدى. ئۇ نېمىدىن ئىدى؟ ئالتۇن بىلەن كۈمۈش، مانا ئالامەت قىلىدىغان نېمە؟ ئات. شۇنىڭدەك چارپاي ھايۋان، زىرائەت. مانا مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسى بۇ قاناتىر مۇقەنتەرە بولۇپ، مانا بۇ نېمە توپلانغان بۇ ناجىق دەرىجىدىكى مال بولۇپ، بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئىنسانلار ئۈچۈن ياخشى كۆرۈشنىڭ ئۆزى ئۈچۈن زىننەتلەندى. ئادەم ھەممىسى زىننەت بولۇپ، ناھايىتى چىراي كۆرىدىغان ھالەتكە قىلىندى. يەنى نېمە قىلدى؟ مەن ئىنساننى مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ياخشى قىلىدىغان مەن قىلدىم دەيدۇ. مۇشۇنداق قىلدىم. مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى ھەقىقىي ئۇ ياخشى كۆرۈش ئەمەس. بۇ نېمىدۇر ئۇ دەيدۇ ئاللا تائالا. ذَٰلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا. مانا بۇ ھاياتى دۇنيانىڭكى مەنپەئەت ئالىدىغان نەرسە، نەرسە كېرەكتۇر. يەنى مۇشۇ دۇنيانىڭ مەنپەئەت ئالىدىغان نەرسە كېرەكتۇر. ئۇ دۇنيانىڭچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيا سېنىڭ ئۈچۈن نېمە؟ ۋاقىتلىق. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەددىدىن زىيادە بىر شەھۋەت، ئاياللاردىن ئىبارەت بولغان شەھۋەتنى ياخشى كۆرۈپ كېتىپ، يا پۇل مالنى، يا ئېتىزنى، ياكى كالىنى، ياكى قوينى، ياكى بولمايسا زىرائەتنى ياخشى كۆرۈپ كېتىپ، ئۇ دۇنيانى ئۇنتۇلۇپ قېلىپ، ھالال ھارامنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ توغرىچۇ بولمايدۇ، دەپ ئاللا تائالاچۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى كۆرسىتىپ ئاللا تائالا بۇنى ئاگاھلاندۇرۇپ دېگەندىكى، بىز ئۇنداقچۇ قىلماسلىقىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئى ئاللا، ئەمدى مۇنداق دەپتۇ، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا مۇشۇ ئەتراپتا بىر نېمە كېپتىكەن. مۇشۇ ئولجا. ئولجا كەلگەن ۋاقتىدا شۇ ئەتراپ ھەممە ئادەم يۈگۈرۈپ كەلگەندىكىن، ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەپتىكەن. ئى ئاللا، جەزمەن بىز قادىر بولالمايمىز، شۇكى خوش بولغايمىز بىز، ئانداق بىر نەرسىگە سەن ئۇنى بىزگە زىننەت قىلدىڭ. سەن بىزگە زىننەت، كۆزىمىزگە چىرايلىق كۆرىدىغان نەرسە سەن ئۇنچۇ بىز ئۈچۈن قىلدىڭ. قىلغاندىكىن بىز ئۇ نەرسىنىڭ ئۆزىگە خوش بولۇشقا بىزچۇ قادىرچۇ بولالمايمىز. نېمە بولالمايمىز ئۇنىڭغا؟ بىزچۇ ئۇنىڭغىچۇ پەقەت خوش بولۇشقىلا قادىر بولىمىز، كۈچىمىز يېتىدۇ. بىز نېمە بولىمىز، ئۇ چاغدا خوش بولۇپ، ھوي دەپ كېتىمىز. ئۇنداق بولغاندىكىن، ئى ئاللا، ئەمدى ياخشى كۆرگەن، مەن، بىزمۇ ياخشى كۆرىمىز. ھەممە ئادەم يۈگۈرۈپ، ھوي، پۇل مال دەپ باشقا مېڭىپتىكەن. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن سورايمەن شۇكى، ئىنپاق قىلغايمەن بۇ مالنى ئۆزىنىڭ ھەققى جايىغا. بۇنى سورايمەن. ئەمما ئاشۇ پۇل كەلسە بېرىمەن دېسە، ۋاي، مەن ياخشى كۆرمەيمەن دەپ ئالماي قالمايمىز. ھەممىمىز بۇنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىزكى، ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان نەرسە كۈچىمىز يېتىدۇ. بۇ ھەممە ئادەمدە بار. ئانداق بۇنى ئالىمىز، ئالغان ۋاقىت بولغان، ئالغاندىن كېيىن بۇ مالنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ھەققىدە ئىنپاق قىلىدىغان، خەجلەيدىغان، زاكىتىنى بېرىدىغان، ئىسلام دىنىنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئىشىنىڭ ئوبدان بولۇشى ئۈچۈن، مانا ھازىرقى كۈنىمىزدەك جىھاد، ئۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا مانا تەلىم-تەربىيە، تەشۋىقاتتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ جىھاد ئورۇنلارنىڭ ئۆزىگە بېرىشكە نېمە قىلسىلا، يا ئاللا، نېسىپچۇ قىلسىلا. يەنى ھازىر دەۋردە دەيلى، دەپ مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دۇئا قىلىدىكەن. يەنى دېگەننىڭ ئۆزى نېمە؟ ئاللا تائالا مۇشۇنداق قىلسا، بۇ خاتا ئىش ئەمەس. بىر ئادەمنىڭ ياخشى كۆرۈشى ئاياللارنى، يا ئاياللارنىڭ ئەرنى ياخشى كۆرۈشى، يا پۇلنى ياخشى كۆرۈشى، ياكى ئات ئۇلاقلارنى ياخشى كۆرۈشنىڭ ئۆزى بۇ خاتا ئەمەس. لېكىن ياخشى كۆرۈش ئارقىلىق ئۇنى تاپسا توغرا. بۇنىڭ ئۈچۈن تاپىدۇ. لېكىن تاپقاندىن كېيىن بۇنىڭ ئىشىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ھەققىنى ئادا قىلىش كېرەك. ياخشى يەرگە ئىشلىتىش كېرەك. بۇنداق قىلمىغان ۋاقىتتا ئاندىن خاتا بولىدۇ. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ما گېپىنى كەلتۈرۈپ تۇرۇش سەۋەبچۇ مانا مۇشۇ. ھەكىم ئىبنى ھىزامدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھەكىم. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ماڭا بىر نەرسە بەرسىلە دەپ سورىدىم. سورىغاندىكىن ھەماقۇلدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا شۇ بەردى بىرىنچى قېتىم. ئۇندىن كېيىن يەنە سورىدىم. سورىسام يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. چۈنكى مال دېگەن شۇنداق تاتلىق نەرسە. ئالمىسا ئۇچان ھېچقانداق يوق. بىر قاتار ئېلىپ قالغان ئادەمنىڭ ھازىر مۇشۇنداق ئىككىنچى قېتىم بەرمەي تارتىپ قالسا، ئاجايىپ ئاچچىق تىللاپ ئاشتاچۇ قالمايدۇ. بۇ ئاجايىپ تاتلىق نەرسە. بۇنى ھەممە ئادەم بىلىدۇ زادى. شۇ ئىككىنچى قېتىم يەنە سورىسام، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بەردى. ئاندىن كېيىن يەنە سورىدىم دەيدۇ ئۈچىنچى قېتىم. ئەمدى قاراپ باقسا شۇنداق كۆڭلى قوشۇپ كەتكەن. يەنە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. بەرگەندىن كېيىن ئاندىن ئۈچىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. ھازال مال، ما مال. يەنە بەزى ۋاقىتتا ئىمام سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ مەجلىسىنىڭ راۋىسىنىڭ ئىچىدە بار. مۇنداق رىۋايەت قىپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن، يا ھەكىم، جەزمەن ما مال يېشىلدۇر، تاتلىقتۇر. مۇشۇنداق بىر قاتار ئېلىپ ئاشتاق ئالغاندىن كېيىن كۆزۈڭگە ئاشتاق ياخشى كۆرۈنىدۇ. ناھايىتى چىرايلىق. شۇڭا مېنىڭ قېشىمغا كەلدىڭ. كەلگەن سورىغاندىكىن مەن بەردىم. بەرگەن سېنىڭ مۈلكۈڭ ئۆتتى، ئاندىن كېيىن بۇنى خەجلەپ ئۇ يەردىكى بۇنى تەمىنى تېتىدىڭ. بۇ ناھايىتى تاتلىق بولدى. مۇشۇنداق تاتلىق مال. ئانداق بولغاندىن كېيىن بىر كىشىكى ئالسا، ئۇ كىشى ئۇ مالنىڭ ئۆزىنى تىبۇن نەپس، كۆڭۈل خۇش بىلەن ئېپتۇ. يەنى بەرگەن ئادەمنىڭ كۆڭلى نېمىكەن؟ ناھايىتى خوشكەن. ۋاي، بېرىۋالدىم دەيدىكەن، ئادەم بوپتۇ. مېنىڭ ئەسلى ئېھتىياجىم مۇشۇ ئىدى. مەن مۇشۇنى قامداش ئۈچۈنچۇ ئالدىم دەپتۇ. مانا ئۇنداق ساختىكارلىق قىلماي، بار تۇرۇپ يوق دەپ قىلىۋالغان ئۇنداق قىلماي، مۇشۇنداق قىلسا بەرىكەت بېرىلىدۇ، ئۇ ئادەمگە شۇ مالغا نېمە قىلىدۇ؟ بەرىكەت بېرىلىدۇ. ئۇ ئادەمنىڭ كۆڭلى خوش بولۇپ، يەنى رەسمىي راست بولۇپ، راستچىل بولۇپ، رەسمىي ئېھتىياجى باركەن. ئاشۇنداق بولسا، ئۇ مالنى ئۆزى بەرسە، ئۇ مال بەرىكەت قىلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، ئاچكۆزلۈك قىلىپ، يەنى ئالسا، ئالسا دەپ قالمىسا، ھازىرغىچە بار تۇرۇپ، ئاشۇنداق بەرىكىتى يوق. قانداق؟ ئۇ مالنى ئۆزى بىردەم ئالغاندىن كېيىن، يەنە بىرسى ئاغرىيدۇ، يەنە بىر تۇغقاندا بىر ئىش بولىدۇ، يا بىر قازا بولىدۇ، ياكى بالىسى ئاغرىيدۇ، يا بىر ئىش بولۇشۇڭ پۇل پۇررىدە كېتىپ قالىدۇ. يەنە يەتمەي يۈگۈرۈپ بېرىپ خار بولۇپ ئاشۇ سورايدىغان گەپ. ۋە بىر ئادەمكى ئالسا، ئۇ ئادەم ئۇ مالنىڭ ئۆزىنى، مانا، نەپسىنىڭكى تاما قىلىشى بىلەن، مارىشى بىلەن، ئىشراپ دېگەن گەپ، ئىشراپ دېگەن گەپ، يىراقتىن قارا دېگەن گەپ. يەنى نەپسىنىڭ ئۆزى بىر قاتار ئېلىپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە بىر قاتار ئالىمەن دەپ كۆڭلىدە، يەنە ئىككىنچى قېتىم ئالسام بولغۇدەك دەپ مۇشۇنداق ئالغان بولسا، بەرىكەت بېرىلمەيدۇ ئۇ ئادەمگە، بۇ مال بەرىكەت بېرىلمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئېلىپ بولغۇچە ما يەردە، ئېلىپ بولغۇچە ئەيەردە تۈگەپ كېتىدۇ. يەنە يۈگۈرۈپ بېرىپچۇ مۇشۇنداقچۇ بارىدىغان گەپ. بۇ نېمە ئوخشايدۇ بۇ ئادەم؟ ئاشۇنداق ئادەم، ئانداق بىر ئادەم ئوخشايدۇكى، يەيدۇ، قورسىقى تويمايدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۈستۈن قول ياخشىدۇر تۆۋەنكى قولدىن. بەرگەن ئادەم قولى نېمە؟ سېنىڭ قولۇڭ ئۈستۈن بولىدۇ. سېنىڭ قولۇڭچۇ تۆۋەن بولىدۇ. سەن بىر ئەركەك، سەن بىر ئىنسان. ئۇنداق بولغاندىكىن، ئەركەك ئىنسان بولغاندىكىن ۋىجدانلىق، غۇرۇرلۇق، ئۇ چاغدا بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ مۇنداق ئىجىيىپ، مۇنداق خار بولۇپ، پەس بولۇپ، ئۇنى ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ساڭىچۇ لايىق ئەمەس. بولۇپمۇ بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن. سەن نېمە قىل؟ سەن ئىشلە. ھەرىكەت قىل. نېمە قىل؟ ئۇ كۈچۈڭنى ئىشقا سال. كۈچۈڭنى خار قىل. مۇشۇنداق قىلساڭ، ئۇ پۇلنىڭ ئۆزى شۇ چاغچۇ كېلىدۇ. رەسمىي ئاندىكى غۇرۇرلۇق، رەسمىي ئۇ ۋىجدانلىق، رەسمىي نە؟ مۇئمىن مۇسۇلمانغا لايىق بولۇپچۇ ياشايسەن. دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە دېمەك، بۇ مالنىڭ ئۆزى، بۇ يېشىل ئاشتاق تاتلىق مال بولغاندىكىن، ھەرقانداق بىر مۇئمىن مۇسۇلمان بۇنىڭغا ئالدىنىپ، بۇنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى ئىمانىنى، ۋىجدانىنى، غۇرۇرىنى سېتىشقا شۇ بولمايدۇ. بۇنىڭ ئالدىدا شۇ قالماڭلار. ئۆزۈڭلار قانداق قىلىڭلار؟ ئاش بەرگەن ئادەمدەك سىلەر ئادەم بولغاندىكىن شۇنداق ئىشلەڭلار، ھەرىكەت قىلىڭلار دېگەنگە شۇ گەپ بولىدۇ. ئالدىنىپ شۇ قالماڭلار. بابۇ ما قۇددىمە مىن مالى فەھۇۋە لەھۇ. بابۇ ما قەددەمە مىن مالى فەھۇۋە لەھ. بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، تەقدىم قىلدى ئۇ ئادەم ئۆزىنىڭ مېلىدىن. ئۇ ئادەم ئۆزىنىڭ مېلى باركەن، مېلىنىڭ ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىلىپتۇ، ئۇنى باشقا ئوبدان يەرگە بېرىپ، ئۇنى خەجلىۋەپتۇ. ئۇ يەرگە ئىشلىتىپتۇ. شۇنداقمۇ ئىشلىتىپتۇ. قولدىن شۇ ياخشى يەرگە ئىشلىتىۋالغان بولسا، فەھۇۋە لەھ. مانا ئاي ئىشلىتىۋالغاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ھەقىقىي مۈلكى بولغان بولىدۇ. بولمىسىچۇ، ياخشى يەرگە ئىشلىتىۋالماي، يىغىۋەرسە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ ئادەم ئۆلەمدۇ ياكى ئوغرى ئېلىپ قاچامدۇ يا ئاپەتكە ئۇچرامدۇ؟ مېنىڭ پۇلۇم بار دېگەن يوقاپ كېتىدۇ. شۇ يوق. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمنىڭ ھەقىقىي مانا پۇلى بار، ما ئادەم بايكەن دېگەننىڭ بىردىنبىر ئىپادىسى، ئۇ مالنىڭ ئۆزىنى ئوبدان يەرگە، ياخشى يەرگە خەجلىۋالغىنىنىڭ ئۆزى ئۆزىنىڭ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا شۇ مالچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىزدىكى پۇل مېلىڭىز بولغان بولسا، ئۇنى داۋاملىق ئۇنداق يىغىپ، ئۇنداق نېمە قىلماي، داۋاملىق نېمە قىلىپ تۇرۇڭ، ئۇ خەجلەپ تۇرۇڭ. ئوبدان يەرگىچۇ ئىئانە قىلىپچۇ تۇرۇڭ، ياردەمچۇ قىلىپ تۇرۇڭ. شۇ ياردەم قىلىپ ئىئانە قىلغان نەرسىنىڭ ئۆزى ئۆزىڭىزنىڭ مۈلكى بولىدۇ. قانداق؟ چۈنكى بۇنىڭكى پايدىسىنى ئەبەدۇل ئەبەد ھايات ياشايدىغان ئۇ دۇنيادىچۇ كۆرىسىز. ئۇ دۇنيادىچۇ نېمە قىلىسىز؟ كۆرىسىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ياشىماي، مۇشۇنداق غىپپىدە ئۆلۈپ كەتسىڭىز، ئاندىن كېيىن بۇ دۇنيا شۇنداق بايتتى، ئانداق دېسەك، بۇنىڭكى نېسى ھېچقانداق سىز ئۆلگەندىن كېيىن يوق تۇرسا نېمە بولىدۇ؟ سىزنىڭ مۈلكىڭىز ئەمەس ئەنە. ھەقىقىي نېمىسى ئۇ ئادەمنىڭكى نېمىسى بولمايدۇ ئۇ؟ مۈلكى بولمايدۇ. مۈلكى دېگەن بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادا بولسا، ئۇنىڭ مەنپەئەتى بولسا، ئانىڭ مۈلكى بولىدۇ دەيدۇ. ھارىس بىن سۇۋەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەييۇكۇم مالۇ ۋارىسى ئەھەببۇ ئىلەيھى مىن مالىھى دەپتۇ. سىلىنىڭكى قايسىڭلار ئۆزىنىڭكى ۋارىسىنىڭكى مېلى ئۆزىگە ئۆزىنىڭكى مېلىدىن بەك ياخشىدۇر دەپتۇ. يەنى سىلىنىڭكى قايسىڭلار ئۆزىنىڭكى ۋارىسىنىڭ مېلى، يەنى ئۆزىنىڭكى ۋارىس، ئۆزىنىڭكى ئۆلۈپ كەتسە، بۇنىڭدىن كېيىن قالىدىغان بالىۋاقىلىرى باركەن. شۇ بالىۋاقىلىرىنىڭكى مېلىنىڭكى ئۆزى ياخشىمۇ ياكى ئۆزىنىڭكى مېلى ياخشىمۇ؟ قايسى ياخشى دەپتۇ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ما مىننا ئەھەدۇن ئىللا مالۇ ئەھەببۇ ئىلەي دەپتۇ. يوق، بىزنىڭ ئىچىمىزدە ھېچقانداق بىر كىشى يوق، پەقەت ئۇ ئادەمنىڭ مېلى ئۆزىگە ياخشى. ئۆزىنىڭ مېلى ئۆزىگە ياخشى. بۇنى شۇ ياخشى كۆرىدۇ. ھەممىمىز مۇشۇ ياخشى كۆرىمىز. ئۇ بىزنىڭ ۋارىسىمىز، بالىۋاقىمىز بولسىمۇ، ئۇنىڭ مالى ئۆزىگە. ئۇنى ياخشى، بىز شۇ ياخشى كۆرمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايمىز ئۇنى؟ ئۇنى ياخشى كۆرمەيمىز. ئۆزىمىزنىڭ بولسا، ئاندىن كېيىن ئۆزىمىزگە پايدا يەتكۈزسە، ئۇ مال شۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرىمىز، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، فەئىننە مالەھۇ ما قەددەمە. چۈنكى جەزمەن ئۇ ئۇنداق بولسا، ئۇ ئادەمنىڭ مېلىنى مۇشۇ دۇنيادا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ياخشى يەرگە بېرىش ئارقىلىق تەقدىم قىپتۇ. بېرىپتۇ. بۇ ئادەمنىڭ مېلى شۇ. شۇ مال بولىدۇ. ئۇ ۋارىسى قېلىپ قالغان، ئۇ مال ئىككىنچى كېرە ئۆتۈپ كەتتى، ئۇ يوق. ئەگەر ۋارىسىنىڭ ئۆزى توغرا يەرگە ئىشلەتسە بولدى، بولمىسىچۇ؟ خاتا يەرگە ئىشلىتىپ، ئاشۇ بىكاردىن كەلگەن پۇل بولغاندىن كېيىن ئۇنىڭكى ھېساباتى بار تېخى. ئاپەت سىزگە. ۋە مالۇ ۋارىسىھى ما ئەخخەرە. مانا ئۇ ئادەمنىڭكى ۋارىسىنىڭكى مېلى كەلسەك، ئۇ نېمىدۇر ئۇ؟ ئانداق بىر نېمەسىكى، ئۇ ئادەم ئۇ نېمە قىلدى؟ كېچىكتۈردى، كېيىن قالدۇردى. ئۇ نېمە؟ كېيىن قالدۇردى، ئۇ ۋارىسى كېيىن قالدۇردى، ۋارىسى قېلىپ قالغان مال ئۇ دەيدۇ. ۋارىس، ئۇ ئادەم ئۆلدى، ئۇنىڭ، ئۇ ئادەمنىڭ قولىغا ۋارىسقا قۇرئانغا ئاساسەن ئۇنى تەقسىم قىلىپ بەرگەندىن كېيىن، ئۇ ۋارىسى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۆزى ئىشلىتىدۇ. نەگە ئىشلەتسە مەيلى ئۇ. ئۇ ئۆزىنىڭ مېلى ئەمەس ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مېلى قاۋۇ. دەرھال ئۇ ئادەم مۇشۇ دۇنيادا خەيرلىك يەرگە، ئوبدان يەرگە ئىشلىتىۋاتقان نەرسە شۇ. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىڭ؟ مۇشۇ مالىڭىزنىڭ ئۆزى سىز ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق يەرگە قىلىڭ؟ ئىشلىتىلىدۇ، ئوبدان يەرگە دەيدۇ. ئەمدى ئوبدان ئىشلارنى ھەممىنى بېرىۋەتتىڭ دېگەن گەپ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ھەدىسىگە ئاساسەن، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق، ۋاي، بالىلىرىم، ئۇنىڭ ئۈچۈن مەن ئاشۇ دۇنياغا ئەمەس، ساۋاب ماڭا كېتىدىكەن، ماڭا شۇ بولىدىكەن، ئۇنىڭ بالىلىرىم قانداق ئىش قىلمامدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مالنىڭ ھەممىسىنى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىپ ۋەسىيەت قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۈچتىن بىرىگە ئاقىدۇ. ئۇنىڭدىن باشقىسى ئاقمايدۇ. ئەگەر سىز شۇ ئىشنى قىلىش ئۈچۈن كەلسىڭىز، قىلماقچى بولسىڭىز، تاز نەۋەر، سىزگە پۇل تاز لازىم ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىسىز. ئاغرىپ قالماي، خارخىراپ قالماي، ئۆلەي دېگەن ۋاقىتتا شۇ چاغدا قىلىسىز ئۇنى، قىلىسىز. ئاندىن كېيىن ئۇ مال شۇ بولىدۇ. ئەمما ئۆلەي دېگەن ۋاقتىدا يوتقاننىڭ ئۈستى، كۆرپىنىڭ ئۈستىدە ياتقان خارخىراپ، ئۇندىن كېيىن ئانى ئاياغ بېرىڭلار، ماياغ مانى بېرىڭلار، مەن بۇنى بەرمەيمەن دېسە، ئۇ ئاقمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئاقمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىز پۇل تاپسىڭىز، شۇ پۇل تاپقان ۋاقتىڭىز كۈچىڭىز بار، ئۆلۈپ كەتمىگەن، مۇشۇ ۋاقىتتا ئۇ چاغدا بېرىسىز، ئاندىن كېيىن تەقدىم قىلىسىز، مېلىڭىز شۇ بولىدۇ. بولمىسا شۇ، ئۇ سىزنىڭ مېلىڭىز ۋارىسقا كىرىپ قالىدۇ، دەيدۇ. مانا بۇ ئەل مۇكسىرۇن ھۇمۇل مۇقىللۇن دېگەن سۆزنىڭكى نېمىسىدۇر بۇ؟ مانا مۇشۇ سۆزنىڭكى بابىدۇر. يەنى كۆپ پۇل بار كىشىلەر مۇشۇ دۇنيادا جىق پۇل بار، پۇل بار مۇنداق كىشىلەرنىڭ ئۆزى، مۇشۇ بۇ دۇنيانىڭ ئۆزى جىق پۇل باركەن، بايكەن. بۇ باي، پۇلى جىق بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئۇلار نېمىدۇر؟ ئۇلار ئازدۇر. قانداق ئازدۇر ئۇلار؟ يەنى ئۇلارنىڭ ئۆزى ئاخىرەتكە بارغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭ ئۆزى ما دۇنيادا خەجلىمەي، ئوبدان يەرگە ئىشلەتمەي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا بۇلارنىڭكى يېنىدا ھېچقانداق پۇلنىڭ ئەسىرى يوق. ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئازاب نېمە؟ مۇكاپاتى ئاز، ساۋابى ئازچۇ بولىدۇ، دەيدۇ. يەنى ما دۇنيا پۇل چىققان ئادەم، ئەگەر بۇ ئادەم ئۆزى ما دۇنيادا رەسمىي ئوبدان يەرگە ئىشلەتمىسە، ئىسلام تەرەققىيات، مۇسۇلمان مەنپەئەتى ئۈچۈن، ئۇ چاغدا ئۇ دۇنيا نېمە قىلىدۇ ئادەم؟ ئاز. ما دۇنيادىكى پۇل جىق مېنىڭ ئۆزۈم بار. ماڭا ئا دۇنيا جىق، ئۇنداق ئىش يوق. ئۇ يەردە ئەگەر ما دۇنيادا شۇنداق خەجلىسە، ئۇ دۇنيادا پۇلنىڭكى نېمىسى، ئۇ يەردە مەرتىۋىسى جىق بولىدۇ، ساۋابى جىق بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسا، ئۇ يەردە نېمە بولىدۇ؟ ئاز بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى مەن كانە يۇرىدۇل ھاياتەد دۇنيا. بىر ئادەمكى مانا ھايات دۇنيانى ئىرادە قىپتۇ. پەقەت ماڭا مۇشۇ دۇنياچۇ لازىم. بۇ دۇنيادىن باشقا بىر دۇنيا يوق. ھايات پەقەت مۇشۇ دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ دۇنيانىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ زىننىتىنى ئىرادە قىپتۇ. پەقەت مۇشۇ دۇنيا ۋە دۇنيادىكى ئاشۇ ئوبدان، ياخشى، چىرايلىق ئاشۇ نەرسە-كېرەكنى ياساپ، مۇشۇنداق قىلىشنى ياخشى ئىرادە قىپتۇ. پەقەت مۇشۇ ياشىۋېلىشىم شۇ، ئوينىۋېلىشىم كېرەك دەپ مۇشۇنداق قىلغان بولسا، نۇۋەففى ئىلەيھىم ئەمالەھۇم فىھا. مانا ئۇ ئادەم ئۈچۈن بىز ئۇلارنىڭكى قىلغان ئىشىنىڭ ئۆزى دۇنيادىچۇ تولۇقچۇ بېرىمىز. ھېچقانداق كەمتۈك قويماي. قانداق ئىرادە قىلىپ، ئەمەل قىلىپ، سەي قىلىپ، كۆرۈپ، تىرىشسا، شۇنىڭ نەرسە-كېرەكنىڭ ھەممىنى شۇ دېگۈدەك نەرسە بېرىۋاتىمىز. مانا ھازىرقىدەك. كاپىرلارغا مۇشۇنداق شۇ بېرىپتىكەن. ۋەھۇم فىھا لا يۇبخەسۇن. مانا ئۇلار بۇ دۇنيادا ھېچقانداق كەمچىلىك قىلمايدۇ. يەنى قانداق تىرىشقان بولسا، شۇ نەرسە شۇ بېرىمىز. بېرىلىدۇ دەيدۇ. مانا ھازىرچۇ شۇ. ھەممە نەرسە، ھېچقانداق كاملاپ قالغان بىر نەرسە يوق. ھەممىسى تولۇقچۇ بېرىلىدۇ. مانا ئۇلارغا كەلسەك، شۇنداق بىر كىشىكى ئۇلار ئۈچۈن ئاخىرەتتە پەقەت دوزاخ بار. نېمە دېدى بۇلار؟ پەقەت ھايات مۇشۇ دۇنيا دېدى. ياشاش مۇشۇ دۇنيا دېدى، يەنە بىر دۇنيا يوق دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇلار ھەرىكەت قىلدى. بۇلار مانا ھازىرقىدەك مانا دۇنياغا ئېرىشتى. بۇنىڭ ئېتىقادى ئاخىرەتكە ئىشەنمەسلىك. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئۆلگەندىن كېيىن كىرىدىغان جاي دوزاخ. ۋە ھەبىتە ما سەنەئۇ فىھا. ئۇلار شۇ دۇنيادا قىلغان نەرسىنىڭ ھەممىسى بىكارچۇ يوقىلىپ كەتتى دەيدۇ. ئەسلىدە ئۇلارنىڭ قىلغان نەرسە-كېرەكنىڭ ھەممىسى باتىل. ھەممىسى يوق. چۈنكى ئۇ ئۇلارنىڭ قىلغان ئىشىنىڭكى ھەر قانچە ئوبدان ياخشى تەرەققىيات، مەنپەئەتلىك ئىش قىلىۋاتقان بولسىمۇ، بۇنىڭكى بىردىنبىر مەقبۇل بولۇش ئاللانىڭ دەرگاھىدا ئۇنى ھېساب قىلىش نېمە؟ ئىمان. ئۇلاردا ئىمان بولمىغاندىن كېيىن ئاللا تائالا بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى يوقچۇ قىلىۋاتىدۇ. ھېچقانداق ساۋاب بەرمەيدۇ. مەيلى، ھازىر مەسىلەن، ئىنسانىيەتكە پايدا يەتكۈزگەن ناھايىتى جىق نەرسىلەر بار. كاپىرلار ئىجاد قىلدى دەيلى. ھېچقانداق پايدىسى يوق ئۇنىڭكى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ زەر، چىقتىم مەن بىر كېچە، كېچىلەردىن بولغان بىر كېچە مەن ئۆز ئۆيۈمدىن، ياتىدىغان جايدىن سىرتقا چىقتىم. شۇنداق چىقسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مېڭىۋېتىپتۇ، ئۆزى يالغۇز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھېچقانداق بىر ئىنسان يوق. دېدى ئەبۇ زەر، گۇمان قىلدىم مەن شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ياخشى كۆرمەيدىكەن، شۇكى ئۆزى بىلەن بىر ئادەم ئۈچۈن بىللە ماڭسا ياخشى كۆرمەيدىكەن دەپ گۇمان قىلدىم دەيدۇ. ئۆزى يالغۇز ماڭغانغا قاراپ، بولمىسا كىمنى دېسە ماقۇل دەيتتى. شۇنى قاراپ، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرمەيدىكەن دەپ گۇمان قىلدىم. شۇنىڭ بىلەن مەن باشلىدىم، مەن ماڭىمەن ئاينىڭكى سايىسىدا. ئاينىڭ سايىسىدا مەن ئۆزۈم يالغۇز شۇنداق كېتىپ قالاي دېدىم. دېسەم، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىدى، قاراپ مېنى كۆردى، كۆرۈپ دېدىكى، كىم بۇ؟ دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ئەبۇ زەر. ئاللا تائالا مېنى سېنىڭ پىدايىڭ قىلسۇن، يا رەسۇلاللا، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبۇ زەر، تائالە، دەپتۇ. كەل، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ زەر، شۇڭا ماڭدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئازراقچۇ ماڭدىم. ماڭغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مۇكسىرىن ھۇمۇل مۇقىللۇن يەۋمەل قىيامە. جەزمەن ما دۇنيادا پۇل جىق ئادەمنىڭ ئۆزى، ئۇلار مەن ئازدۇر قىيامەت كۈنى نېمىدە؟ ئەجىر ساۋابتا، دەرىجىدە. دەرىجىدە ئاز قالىدۇ. مەگەر ئانداق بىر كىشىگە بەردى، ئۇ كىشىگە ئاللا تائالا ياخشىلىقنى، پۇل مالنى بەردى. بەرگەندىن كېيىن ئۇ ئادەم شۇ مالدا ئۆزىنىڭ ئوڭ ۋە سول، ئالدى ۋە ئارقىسىغا نېمە قىلدى؟ مانا ئۇ ئادەم ئۆزى پۈۋلىدى. يەنى ئارقىسى ئالدىغا قاراپ، ئايزىغا قاراپ پۈۋلەپ، ئۇنى ئۆزى ئىشلەتتى. يەنى ئالدىدىكى ئارقىسى ھەممە ئادەم ئىشلەتتى. ۋە ئەمەل قىلدى، بۇ ئادەم شۇ مالنىڭ ئۆزىنى ياخشىنىچۇ، ئىشنىچۇ قىلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلسا، ئاندىن كېيىن بۇ ئادەم ما دۇنيادىن جىق پۇل بولغاندەك، ئۇ دۇنيادا مەرتىۋىسى، ساۋابى، ناھايىتى ئەجرىچۇ كاتتا بولىدۇ، دېدى. دېدى ئەبۇ زەر. شۇڭا ماڭدى پەيغەمبەر مېنى ئازراقچۇ ماڭدى. ماڭسا پەيغەمبەر مېنى ماڭ دېدىكى، ئىجلىس ھاھۇنا دەپتۇ. مۇشۇ تۇپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ زەر، شۇنىڭ بىلەن پەيغەمبەر مېنى بىر قائان دېگەن گەپ بىر تۈزەڭ، بىر جايدا. قائان، قايئان دەيدۇ، ئەنە. ئاشۇ جاينىڭ ئۆزىدە مېنى پەيغەمبەر توختاتتى. ئۇنىڭكى ئەتراپىدىكى تاش بار. تاش بار يەرنىڭ ئۆزىدە مېنى شۇ نېمە قىلدى پەيغەمبەر توختاتتى. ئولتۇرغۇزدى. ئولتۇرغۇزۇپ ماڭا دېدى پەيغەمبەر. ئولتۇرغۇزسا مۇشۇ ئورۇندا ھەتتاكى مەن ساڭا قايتىپ كەلگەن قەدەر مۇشۇ يەردە تۇپتۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ زەر شۇنىڭ شۇ كېتىپ قالدى، ھەتتاكى پەيغەمبەر كۆرمىدىم. شۇڭا پەيغەمبەر مەندىن ئۇزۇنچە تۇردى. ئۇزۇن تۇرۇپ، تۇرۇشىنى ناھايىتى ئۇزارتىۋەتتى دەيدۇ پەيغەمبەر. ئۇزۇن قېلىپ قالدى. ئاندىن كېيىن جەزمەن مەن ئاڭلىدىم پەيغەمبەر، ۋاھالەنكى پەيغەمبەر مېنى ئالدىن قىلىپ كېلىۋاتىدۇ. ۋاھالەنكى پەيغەمبەر دەيدىكەن، ۋە ئىن سەرەقە ۋە ئىن زەنە دەيدۇ. ئۇ ئەگەر چەندىك ئوغرىلىق قىلسىمۇ، زىنا قىلسىمۇ مۇشۇنداق بولامدۇ دېگەن گەپنى ئاڭلىدىم دەيدۇ. ئاڭلىغاندىن كېيىن دېدى ئەبۇ زەر. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىۋىدى، ئاندىن كېيىن مەن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىۋىدى، مەن سەبرى قىلالمىدىم، ئۆزۈم تۇتالمىدىم، ھەتتاكى دېدىم. ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللا تائالا مېنى سىلىنىڭكى پىداسى قىلسۇن. مېنى سىلىگە قۇربانلىق قىلىدىغان ئاشۇنداق چۈشەنچىسى قىلسۇن. مەن شۇنداق بولاي. كىم ئۇ گەپ قىلىدىغان ئادەم؟ تاشلىق تەرەپتىكى گەپ قىلغان ئادەم، گەپ قىلغان ئادەم كىم ئۇ؟ بۇ ئادەم گەپ قىلىپلا دېسەم، مەن ئاڭلىمىدىم، مەن ھېچقانداق بىر كىشىنى قايتىپ سىلىگە بىر شەينى شۇ قايتىپ ئەكەلدى. يەنى سىلىنىڭ قېشىغا باشقا بىر ئادەم كەلگەن كۆرمىدىم. ئەمما ھېچبىر ئادەم يوق. ئايەت بىر ئادەم گەپ قىلىپ، كىم ئۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. توغرا قىلدى جىبرىئىل ئەلەيھىسسالام ماڭا، مېنى ما تاشنىڭكى ما تەرىپىدە توغرىچۇ بولدى. ئاشۇ توغرا جىبرىئىل ئەلەيھىسسالام كەلدى. كەلگەندىن كېيىن مانا دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، بەششىر ئۇممەتەك، سېنىڭ ئۈممىتىڭگە خۇش خەۋەر ۋە جەزمەن شەن بىر ئادىمىكى ئۆلسە ھالىتىكى ئاللاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمەيدۇ، ئۇ جەننەتكە كىرىدۇ دەپ مۇشۇنداقچۇ خۇش بېشارەت ۋە دېدى. دېگەن ۋاقتىدا دېدىم مەن، يا جەبرىئىل، ۋە ئىن سەرەقە ۋە ئىن زانا. ۋە ئەگەر چەندىك ئوغرىلىق قىلسىمۇ ۋە زىنا قىلسىمۇ شۇنداق جەننەتكە كىرەمدۇ دېسەم، دېدى جىبرىئىل، ھەئە، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، دېدى ئەبۇ زەر. دېدىم مەن، ۋە ئىن سەرەقە ۋە ئىن زانا. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدىم مەن، ۋە ئەگەر ئوغرىلىسىمۇ ۋە زىنا قىلسىمۇ دەپ ئىككىنچى قاتار يەنە دېسەم، دېدى جىبرىئىل، ھە، ۋە ئەگەر چەندىك ھاراق ئىچسىمۇ، يەنە جەننەتكە كىرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى نەز، ماۋۇ راۋىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر راۋى. خەۋەر بەردى بىزگە شۇبە ۋە ھەدىس بايان قىلغان ھەبىب ئىبن ئەبى سابىت ۋە ئەمەش ئابدۇلئەزىز ئىبن رەبى. بۇلار ھەدىس بايان دېدىكى، ھەدىس بايان قىلدى بىزگە زەيد ئىبن ۋەھب. مۇشۇنى ھەدىس شۇ بايان قىلىپ قالدى. دېدى ئەبۇ ئابدۇللا. ئەمما ئىمام بۇخارىي دەيدۇ. ئەبى سالىھنىڭكى ھەدىسى ئەبى دەردادىن بولغان مۇرسەل، ئۇ دۇرۇس بولمايدۇ دەيدۇ. يەنى سەھىھ ئەمەس بۇ ھەدىس دەيدۇ. ما ھېلىقى ئەبى سالىھ رىۋايەت قىلغان ھەدىس. گەپ شۇ ئەمەس، كەلتۈردۇق بۇنى تونۇش ئۈچۈن. يەنى بۇ يەردە مەلۇمات بولسۇن دەپ شۇ كەلتۈردۇق. مەن ئەكەلدۇق. لېكىن سەھىھ ئەبى زەرنىڭ ھەدىسى. ئەبى زەرنىڭكى شۇ ھەدىسى شۇ. دېيىلدى ئەبۇ ئابدۇللاغا، ئەتا ئىبن ياسىرنىڭكى ھەدىسى ئەبۇ دەردادىن قالغان ھەدىس شۇ دېسە، دېدى ئىمام بۇخارىي، ئۇ مۇرسەل ھەم ئۇ دۇرۇس بولمايدۇ دېدى. چۈنكى ما ھەدىسنىڭ ئۆزىدە بىر ئادەم ئاللا تائالاغا شېرىك كەلتۈرمەي، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، تەۋھىدنىڭ ئۆزىدە، بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دېگەندىكىن، مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى ۋە ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىرسى ئەبۇ دەردا، يەنە بىرى ئەبۇ زەر رىۋايەت قىلىپتىكەن. شۇ ئىككىسى قايسى سەھىھ دېگەن گەپ ئوتتۇرىسىدا دېۋاتىدۇ. سەھىھ ئەبۇ زەرنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىچۇ بۇ ساغلام دەپتۇ. ۋە دېدى ئىمام بۇخارىي، سىلەر بايا ئۇرۇڭلارمۇ ئەبۇ زەرنىڭكى ھەدىسىنىڭكى مۇشۇ ئىدى. قاچانكى مانا ئۆلسە بىر ئادەم، ئۆلۈپ ئۇ ئادەم دېسە، لا ئىلاھە ئىللاللا دېسە، ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇ دېگەن گەپنى ئۆزى بايان قىلىپ بېقىڭلار. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى سەھىھ. ئۇنداق بولۇپ بۇ سەھىھ بولغان ھەدىس ئا ھەدىسكە نېمە كۈچلەندۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى، ئەبۇ زەرنىڭ ھەدىسى، ما ھەدىسنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ سەھىھ. ئەمما ئەبۇ دەردانىڭ ئاشتاق بار. ئەبۇ دەردانىڭمۇ ئاشتاق خوش بېشارەت ۋە دېگەن ۋاقىتتا ئەبۇ دەردامۇ ئاشتاق دەپتىكەن. شۇ رىۋايەت شۇنداق دەپتىكەن. ۋە ئەگەرچەندىكى ئوغرىلىسىمۇ، زىنا قىلسىمۇ شۇنداق بولامدۇ، يا رەسۇلاللا دېگەن ۋاقىتتا شۇنداق قىلسىمۇ بولىدۇ دېگەن ھەدىس باركەن. لېكىن ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، ئەبۇ دەردىن قالغان رىۋايەت ئەمەس، بۇ ئەبۇ زەردىن قالغان نېمە رىۋايەت دەپ نېمە قىلىدىكەن، چۈشىنىدىكەن. يەنى دېمەك، بىزنىڭكى بۇ يەرنىڭكى ئۆزىدە ئاساسەن دېگىنىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ئەل مۇكسىرۇن ھۇمۇل مۇقىللۇن دەپتۇ. يەنى ما دۇنيادا پۇل مېلى جىق بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەگەر ياخشى ئىشنى قىلمىغان بولسا، ما دۇنيانىڭ ئۆزىدە ياخشى ياردەم قىلىپ قىلمىغان بولسا، ئۇ دۇنيادا شۇ زىيان تارتىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئۆزى ما يەردە نېمە قىلىڭ دەيدۇ؟ باي كىشىلەرنىڭ ئۆزى مېنىڭ پۇلۇم بار دەپ ھەممىنى ساقلاپ ئۇنداق قىلىۋالماي، ياخشى يەرنىڭ ئۆزىگە نېمە قىلىپ تۇرۇڭلار، سەرپچۇ قىلىپ تۇرۇڭلار، بۇنىڭ مۇكاپاتى ئۇ دۇنيادىچۇ كۆرىسەن، ھەم بۇ دۇنيادىمۇ كۆرىسەن دېگەن نېمە ئۇ گەپ. ھەدىسنىڭ مەزمۇنىچۇ مۇشۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق ھەدىس بويىچە ئەمەل قىلىدىغان، ئاللانىڭ يولىدا پۈتكۈل مال-مۈلكىمىزنى، جېنىمىزنى، ئابرۇيىمىزنى، ئىناۋىتىمىزنى، بارلىقىمىزنى ئاتايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىنچۇ قىلسۇن. بولۇپمۇ بىز ئۇيغۇرلارنى مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانچۇ چىقىشقا مۇۋەپپەقچۇ قىلسۇن. نېمىشقا؟ بىزنىڭ ئەھۋالىمىز بەك ئېغىر. مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار بۇ ئىشنى قىلالايدۇ. قايسى ئىشنى؟ ئىستىقلال، مۇستەقىل دېگەن ئىشنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.